ئۆزىنى ئىزدەش بوسۇغىسىدا. شۇنىڭ بىلەن مەن دوختۇرخانىدا يېتىپ قالدىم. ئەڭ ياخشى ئالىي مەكتەپتە ئوقۇدۇم. ئۇلۇغ رەببىمدىن بارچە نازۇك كۆڭۈللەرگە تاتلىق كۈلكىلەر تىلەيمەن. يېقىندىن بېرى تولا ئېچىلماس بولۇپ قالدىغۇ. ئورتاق نۇقتىلىق كۈچلەرنىڭ تەسىرىگە ئۇچرىغان جىسىم قانداق شەرتلەر ئاستىدا تەڭپۇڭلۇقنى ساقلىيالايدۇ؟ بالا چىدايمەن دەپ جاۋاب بەرگەندىن كېيىن ئۇنىڭ مەشرەپكە قېتىلىشىغا رۇخسەت قىلىنىدۇ. مەن گويا بۇ مىنۇتلاردا مۇشۇ ئائىلىنىڭ رەسمىي بىر ئەزاسىغا ئايلىنىپ كەتكەن ئىدىم. ئەمەلىيەتتە بۇنىڭ ھەممىسىنى قىلغىنى بولىدۇ. ياپونىيەنىڭ سابىق باش ۋەزىرى شىنزو ئابېنىڭ سايقاشقا ئۇچراپ ئۆلتۈرۈلۈشى ئۇيغۇرلارنى قايغۇغا چۆمدۈردى. ئۆزئارا تەڭ بولغان ئىككى ئۈچ بۇلۇڭنىڭ يۈزلىرى تەڭ بولىدۇ. ئېگىز بويلۇق، ئورۇق، يۈزىگە چوڭقۇر قورۇق چۈشكەن تېخنىكا يېتەكچىسى ياشانغان كىشى ئىدى. تۇرمۇشتا بىز ئوخشىمايدىغان مۇھىت ۋە ئوخشىمايدىغان رەقىبلەرگە دۇچ كېلىمىز. يەنە تىرىشماسلىققا باھانىڭىز بارمۇ؟ پاراخوت دەھشەتلىك زىلزىلىدىن قاتتىق چاقىلىشقا باشلىدى. شۇ تەرىقىدە 4 قېتىم ئۇخلاپ ئويغانغان پىلە قىز يەنە نەچچە كۈن ئۈجمە يوپۇرمىقى ئىدى. ئۇنىڭ لەۋلىرى تىترىدىيۇ، ئاۋازى چىقمىدى. ئۇنىڭ مۇشتۇملىرى ئۆزلۈكىدىنلا چىڭ تۈگۈلدى. ئارالنى نۆل بېرىپسىزغۇ؟ بۇ تازا ئادىل بولماپتۇ. ماڭا مال يوق. بۇنىڭدىنمۇ تۆۋەن نومۇر تاپالمىدىم. ئاۋازنى مانا مۇشۇنداق ئىشلار ئۈچۈن سەرپ ئېتىش نېمىدېگەن ياخشى. گۆدەك چاغلىرىمدا چوڭىيىپ كېتىشتىن بەكمۇ ئەنسىرەيتتىم. ئۇ ئېيىقتەك كۈچلۈك ئادەم ئىدى. مەن گەرچە تاجىك مىللىتىدىن بولمىساممۇ، تاجىكلارنىڭ ئۆرپ-ئادەتلىرىنى ئانچە-مۇنچە بىلىمەن. مانا بۇ تاش ئەينەك ئالدىدا ئۆزلىرىگە يېڭى كىيىملىرىنى كىيدۈرۈپ قويايلى. قاپاقنى پۇلغا ئالماي، باراڭنى پۇلغا ئاپتۇ. ئابدۇقادىر داموللا مەرىپەتپەرۋەر، تەرەققىيپەرۋەر بىر زات ئىدى. يۈرەك قان تومۇر سىستېمىسىغا بولغان تەسىرى. شۇڭا ئەڭ ياخشىسى ھەر ئىككىمىزگە ياخشى بولىدىغان بىر ئىشنى قىلايلى. دادامنىڭ ئېيتىشىچە، سايرام كۆلىنىڭ ئەڭ چوڭقۇر يېرى 90 مېتىر كېلىدىكەن. سىز بىلەن تانسا ئوينىغاندا ئېسىمدە بەك قاپتىكەنسىز. نۇرغۇنلىغان ئادەملەر پېنسىيەگە چىققۇچە ئاران بولالايدىغان پروفېسسورلۇقنى ئۇ 30 نەچچە يېشىدىلا ئالدى. مەن دادامنىڭ ئادەم خاتالاشقىنىنى بىلگەن ئىكەن، ئېتىراپ قىلىشنى بىلىش كېرەك دېگەن سۆزنى ئەسلىدىم. بۇنىڭدىن كېيىن سۇلتان ئابدۇلئەزىز خان نامىغا خۇتبە ئوقۇلدى ۋە كۈمۈش پۇل باستۇرۇلدى. گۇناھسىز كىشىلەرنى تۇتىدىغان، قامايدىغان قىلمىشلىرىڭىزنى ۋاقتىدا تۈزىتىڭ. تۈنۈگۈن كۆكتات بازىرىدىن بالدۇرلا قايتىپ كەلدىم. ئانام مېنى ئۆيدە تاپشۇرۇق ئىشلەشكە قويۇپ، سەي كۆكتات سېتىۋالغىلى چىقىپ كەتتى. مەن ئىشەنمەيمەن. توختاپ تۇرسىلا، مەن يەنە بىر بېرىپ كېلەي. ئەسسالامۇ ئەلەيكۇم. قانداق ئەھۋالىڭىز؟ ياخشى تۇرۇۋاتامسىز؟ بۇ يەردىكى ئىمپورت قىلىنغان تاۋار سوممىسى ھەر يىلى 1 مىليون ئامېرىكا دوللىرىغا يېتىدۇ. ھېلىقى ئادەم بۈگۈن 2 تۇياق قوي سېتىۋالدى. تۈگەپ كەتسەك قالىدۇ، تاغدەك ئالتۇن تاپساقمۇ. مەن ئېكراندىن كۆزۈمنى ئۈزەلمىدىم. ئاچچىقىڭ كەلگەندە سۆزلە. شۇنىڭدىلا ئۆزۈڭ ئەڭ پۇشايمان قىلىدىغان سۆزلەرنى قىلالايسەن. مەن ئەتراپتىكىلەرگە دائىم مۇشۇنداق سۆزلەرنى دەيمەن، ئەمما كۆپىنچەيلەن ئېرەن قىلمايدۇ. شۇڭا بۇنى جەزمەن ئۈچتىمەن دەپ تەرجىمە قىلىش كېرەك. قۇياش مەركىزىنىڭ تېمپېراتۇرىسى سىرتقى يۈزنىڭ تېمپېراتۇرىسىغا قارىغاندا 3000 ھەسسە يۇقىرى ئىكەن. ئارىدىن 2-3 كۈن ئۆتۈپ، ئابدۇخالىق ئاكام ئاستانىدىكى مەخسۇت مۇھىتلارنىڭكىگە كەتتى.
Bir odam bir kunda ming og'iz gap qilsa o'ladi deganni anglamaganmisan? Satrosh, deb javob beribdi Go'dak apandim. Qiz manga lappida bir qarab o'tib, yenimga keldi. Kislotaliq yomg'irning ziynini misol bilan so'zlab bering. Beşem xotun 5 günlük, bizden yoldaş bir günlük. Balaning keseli apasining muhabbati va muhabbat bilan quchoqlashishda saqiydi. U yuqumliq kasalga giribtor bo'lib qopti. Mashinadan tushdik biz. Piyozliq non to'qach yeb. Ağlam əhlinin adeti shuki, özünü tutqan, təmədin qol yıqqan kişilər izchil hürmetlendi. Birər yırtqışның çangılğa düşüp ketdimikin dep ənsirəp izləp çıxdım. Ali maktabga qarab uchqandek yugurdi. Vatanimizning tog' daryolari intayin go'zal. Küş birlikdə, iş ömlükdə. Uyghur taamlari Uyghur madaniyatining ayrılmaz bir qismi. Qandaq, mening fikrim to'g'ri chiqdimi? Degandek qilib, uning ko'ranglik bilan kulib qo'ydi. Üstüge odam qo'nchoqni qo'yib, uni muzika sadosi ichida usul o'ynatamiz. Bir narsaga butun vujuding bilan berilsang, butun dunyo sana yordam beradi. İşqilib bu yıl xeyli ko'p mashhurlarimizdan ayrilibdik. U bir sirliq odam, u bir lug'at, u bir qomus. Uningda ko'mirkan ishtisi Talatning kasb va muhabbat jihatdagi sarguzashtlarini aks ettirgan. Bilimlikning so'zini anglab bo'yin to'lg'ima, so'ramasdan burun so'zingni so'zlama. Sening ovozing xuddi g'oyibdan kelayotgandek uzilmay yangrab turadi. Qiz javob bermasdan so'sar yoqliq jo'sini soldi. Bu счётчикning 50 Hzlik o'zgarishchan tok zanjirida ishlaydiganligini ko'rsatadi. U kelibla sodimiz shundoq yaxshi bo'lib ketdi demoqchi bo'ldi-yu, eg'izini yig'ib oldi. To'xuni ko'lchak haydabdi, o'rdakni qo'ndoqqa. Ata-onamizning muhabbatini bolamiz bo'lganda tushundikanmiz. U yerda erining osh tamaqini etdi. Yuragi düpildigan holda onasining qishig'i asta keldi-da, yuzini uning bag'riga yiqib yig'ladi. Tush ko'rayotgandek bir xil hissiyot bilan faxrlanish, suyunish hissiyotiga cho'misiz. Ata atdiganlik choyni bo'lsin, biznikidan ichib yo'lga chiqsin. Dadalar millatning turki, qo'l qanoti. Maxdum Sula bu halni ko'rib andishaga tushibdi. Mahallaning davomliq mushunda shod-quron bo'lishini xohlayman. Men oshxona uyiga chiqib bir stakan qahva damladim. Har qancha qilibmi avtobusga chiqara olmadim. Gulnar to'rt gul uzdi. Yaxshilik bilanmi, yomonlik bilanmi jinimni olding. Shuning seni yaxshi desam bo'larmi, yomon desam bo'larmi? Bizning maktabdagi 6-yillikda o'qiydigan bir bolaning puti sinib ketibdi. Bu ish uningda bir qator xiyollarni paydo qildi. Biz hargizmi u maymundek ahmoqlik qilmaymiz deyishim mumkin. O'g'li g'o'r yesa dadasining tishi qamabdi. Ikki tizingni quchoqlab turgan bileklaringda mag'dirsiz yotgan beshingni asta ko'taratding. Xo'shlashish murakkab ro'yxatni o'ziga yo'shirgan bo'ldi. Siyosat bilan axloqning munosabati yo'q. Undaqda biz hozirgi davrdagi analarga diqqat qilib boqayli. Kiyim-kechak inson zinnati. Gap yurakda.
Hamma gap yurakda. Sen yüləp turğaçqa, heç qaysımız turmuş davallarda yıqılıb qalmadıq. Атаң мұрап болғыча, ерің башқа болсын. Sonliq ma'lumotlardan ko'rilishiga bo'ldiki, buning xatolik farqi ancha cho'ng emas. Padişah adil, xalqi qoyil. Sen bo'lsang yetim qo'ldek bo'yin qisib o'tirarkan. Ular Sabihani Urumchiga apirib o'qitamiz dedi. Men o'z realligimda Lala ismli bir parizodni so'ygan edim. Atni o'qurga bağlap, dömbelerini sılap, ögizidin genci oran bede etşüp silip berdi. Shu qitimqi bizning 15 minutgami barmagan uchrashishimiz avtobus bekitida bo'lgan edi. Keşfiyatçı London şəhərindəki bir aşxanaga g'izalangılı bardı. Onun şagirdləri xalqımızın səhiyyə işlərinə zor töhfə qoşqan. Bular sening uzoqdan uzoqqa so'ziladigan sukutingga daxli qilolmaydi. Bugundan boshlab urushni darhol to'xtatib, sulh tuzish uchun taqqa elchi chiqarilg'ay. Molekula moddaning ximiyalik xususiyatini saqlab qoladigan eng kichik zarrachadir. Yakchashmaning shahriga borsang, bir ko'zingni qis. Eng uzun ichki quruqlik daryosi Sir daryosi, undan qolsa Almo daryosi. Başqa moddalarni eritolmaydigan modda eritgichi deb ataldi. Erigan modda eriguvchi deb ataldi. Bir narsaga butun vujuding bilan berilsang, butun dunyo sana yordam berdi. Quruq shuar bilan maqsadga yetkazilmaydi. Türkiyədəki qarindaşlar yer təvrəşdə ölüş, yaralanish ahvollari yuz bermaganda. Men ko'zim qiymagan holda tordan tushdim. Biroq ko'nglim bu yangi tor dunyosida qoldi. Saat chirog'idi. Olim tatliq uyqudan uyg'ondi. Әти өйгін күріміз текі, шәрік вә ғарib мәдениетінің әбдіші болған ғалип мәхлуқтың біріне. 5 minutluq yerini ko'ribla dedim. Rolni faqat yaxshi ololmabdi. Qismoqdan qo'rqqan qush 40 yil och yog'och ustiga qo'nmaydi. Yilon chaqqan kishi arg'amchidan qo'rqadi. Ashu tor nomni qo'ldan berib qo'yganga bakla o'kinimiz jumo. 10 aydan keyin u oxirgi xizmatini tamomladi. Bu hayot degan murakkab, ojizlik emasdir sharaf. U o'zi uchun yashashni tamomlagan. U ikki qizi uchun yashaydi. Bu hayotning iliq go'zal nurlari zodi nadikin? Haqiqiy ahvolni bizga tafsilroq so'zlab bergan bo'lsangiz. Yerligiga qo'ysam onamni aram bermas qizil chashqanlar. Ular davlat bayramliq paradga qatnashish ishini muzokara etdi. Mening nazarimda, inson tabiatning katta asiri bo'lish sifati bilan so'yilish kerak edi. Darvaqa insonlar o'z ajriga loyiq haq olishga huquqliq. Qiz gul bilan kartini riyosatchiga berdi. Riyosatchi gulni olib sahnaga chiqdi. Buvayning oldiga bir tulum paydo bo'pti. Yoshning sati yo'q, qerining chiroyligi. Әмді оның татлық, назық, күшлік ес тойғы тойынған şeirleri haqida o'ylag'anlarim deb baqay. O'z onang kelmaydi, o'gay onang o'lmaydi. Buningdan keyingisi pishib yetilgan, biz tarafidan qaror berildi. Üstünki kirpik bilan astınki kirpik shundoq deyisharmish. Shuni dana, ba'zida she'r o'qisam shundoq ta'sirlanib ketaman. Türkiye bolsa qalpaqlıq burma maqlarını çiڭitish, bo'shitish uchun ishlatadigan qo'l saymini. Başqalarga o'ri qo'layotgan chig'ingda sen ro'yi azobga duchor bo'lsan. U chog'larda mashina, poyezdlar bo'lmag'achqa ot, eshak, to'g'larga minib
سەپەر قىلىشقا توغرا كېلەتتى. ھەممە بالا شەربەت، پۇرچاق، سۈت، مېۋە، بولكا قاتارلىقلاردىن بەلگىلىك مىقداردا يەيدىكەن. شۇ ئارقىلىق ئەسلىدە ھەل قىلىش مۇمكىن ئەمەستەك كۆرۈنگەن ئىشلارنىمۇ ئوڭۇشلۇق ھەل قىلىۋېتەلەيسىز. بىراق كۈننىڭ مۇشۇنداق ئىسسىق تەپتىدە سىز تېخىچىلا بىر غۇر ئىكەنسىز، دېدى باھار كۈلۈپ. خوش geldiniz. Qaytib kelganingizdan intayin xush bo'ldim. Amerika Ukrainada biologiyalik qurol yasalganligi to'g'risidagi xabarlarni rad qildi. Tugidek bo'ying bo'lguncha, tugmadek aqling bo'lsin. Bu chog'da uning chiroyida darhol xushalliq kulgisi paydo bo'ladi. Yataqda pushildab uxlayotgan erining yeniga so'zildi. Hech kim bu so'zni turklar farislardan olgan deyolmaydi. Siyosiy sahnada tasadduqiylik yo'q. Biror ish yuz berganda bu ish planlangan desangiz xatolashmaysiz. Mana yoz tugidi. Ko'ngillik kuzma oxirlashdi. To'y-to'kin, o'g'loq, beygik fasli boshlandi. Janub tarafki bo'stonliqlarni qum bosmoqda. O'zi ketgan yaray, o'zi kelgan yaray. Demak, ixlos qancha ortiq bo'lgan sari mukofotimi shuncha katta bo'lgan. Hoshim atrofiga chek-chiyib qarab ketdi. Yaxshi so'z qilishmi bir sadiqa. O'zim shaharda bo'lsammi, yanala yezdagi g'am. Bir kichik milishmol do'konining udulida cho'ng tipdagi bir talla bozori ochilibdi. Millatingizning taqdiriga boshqa millatlar hargizmi o'zingizdek ko'ngil bo'lmaydi. Apa, bo'ldi chaqirma. Qushqosh qog'ining minishini do'rayman deb chatirga kerilib ketibdi. Sharning sirtqi yuz formulasi va hajm formulasini yozib beqing. Gulshan chiroyini o'mchaytib, ko'ziga yosh oldi. 2 soat atrofida bo'lsinmi, bile tamoq yeb, kulki-chaqchaq qilishib, harduqni chiqaramiz. Taklif qiladigan mehmonlarning tizimligini ko'rib bersikan deyman. Sətlashgan qağa qeyrindoshları orasiga qaytibdi. O'quvchi. Albatta, meningcha nurning tezligi yuqori. Hozir Sherin buloqning ovozliq nusxasini tor diskisiga yo'llayapman. Boy talqon yeganda yomg'ir yog'ar, kambag'al talqon yeganda bo'ron chiqar. Her qitim vaqt bilan beslashib, uni yengib olganimda xushalligimni qandoq sifatlashni bilolmay qolatdim. Uxlash oldida kitobimni deraza tagiga qo'yib qo'ydim. Bir ishni taskan debla tashlab o'tmasak deyman. Mag'lubiyat bilan azobla odam hayotining eng qimmatli tajribasi vaqt hisoblanadi. Bexil bir yarmoqning to'shikidan 40 qatim o'tar. To'g'ri fikrning to'g'ri shaklda tarqalishiga, izohlanishiga va to'g'ri shaklda yetkazilishiga putlikashang bo'lishdan boshqaga eslatmaydi. Tügüler yeni öldürülgen çiş tügüge qarab qattiq azaplangan. Apla, telefonumni yataqda unutib qaptiman. Qo'rqinchoq kishi do'stlikqa yaramaydi, ig'ir kunlarda esqatmaydi. Qattiq gap qilsang qetib oladi, yumshoq gap qilsang yetib oladi. Achchiq tatliqni tetigan biladi, yiroq yaqinni yurgan. Yiroq bo'lsa kishnashar, yaqin bo'lsa tishilishar. Qarqash daryosi bilan Yurunqash daryosi bor. Men aldirab og'zimga kelganini yozmayman. Material to'plab qay qilarliq yozaman. Bu ishni keyincha o'ylasharmiz. Shundoq qilib, podshoh hashamatlik soyvan ostidan namoyishga chiqibdi. Ehtiyoji tugisa odam tunimaydi. Bilmaslik ayib emas, tirishmaslik ayib. Kambag'alning chiyi chiqidora. Bularni tunugin sizga deb qo'ygan bo'lsam, bugun esimga silib qo'yatdingizkan. O'ringa itizning qiri tog' ko'rinar.
Bu ular to'lagan badaliga to'g'ri kelmaydi. Siz گەرچە مۇنەۋۋەر بولسىڭىزمۇ، ئەمما تەلىيىڭىز ئانچە ياخشى ئەمەسكەن. يېقىنلا يەردىن ئاڭلانغان ئات تۇياقلىرىنىڭ دۈكۈرلەشلىرى بۇ جىمجىتلىقنى بۇزدى. قانداق تەھلىكە؟ ئەل تېپتىنىش تۇرۇپتىغۇ. ئارزۇ-ئارمانلار ئۈچۈن كۆرسىتىلگەن تىرىشچانلىق چوقۇم بىزنى گۈزەل كېلەچەككە يەتكۈزىدۇ. غولى دىقماق تۆت تەرەپلىك شەكىللىك تۈكسىز تاقىر. غەيۋەتخورنىڭ تىلىدا ئوت كۆيىدۇ. دۇنيانىڭ پىتنە-پاساتلىرى غەيۋەتخوردىن چىقىدۇ. دادام مازارغا شەيخ، مەن بىكارغا. ئېلېكتىرونلۇق خەت ساندۇقىنى ئىشلىتىپ، پۈتۈن دۇنيادىكى بالىلار بىلەن ئالاقە ئورناتقىلى بولىدىكەن. ئەتىگەندە قار مەنزىرىسىنى تاماشا قىلىش ئۈچۈن سىرتقا چىقتىم. قارىغاندا سەزگۈرلۈكۈم بەكلا ئېشىپ كەتكەندەك قىلىدۇ. كىچىككىنە بىر ئىشلارغىمۇ تېرىكىپلا تۇرىمەن. ئەمما بىز ئۇيغۇرلۇق تارىخىمىزنى خۇلاسىلاپ چىقالمىدۇق. ئەجەب ھېرىپ كەتتىم. ئاپلا، بۇ گەپنى ئۇنىڭغا دېمەيدىغان ئىش ئىكەن. ئىش پەم بىلەن، ئىشىك دەم بىلەن. Bir bechora yigitning ko'ngil qushi bir go'zalning ishqiy savdosiga mubtalo bo'lib qoldi. Bu kichik qiz bek umoqkan. Qaraganda temegisi tək toy qılmağa yaş yigit o'xshaydi. Uyg'urchadagi mingisidan teshik ichish degan gap shu. So'rab bilish ayib emas. Munozara so'rini shu hamon sovuq suv quygandek jimib ketibdi. Siz Oycha mədimizni sət desangiz bo'ladikan, men sizni sət desam bo'lmamdikan? Albatta, mutlaq ko'pchilik odamlar ashundoq yashaydi. Arxeologiyalik materiallarning o'zimi bir xil tarixiy hujjat hisoblanadi. Suv tuzluq bo'lsa kerak, ussab chanqab ketgan to'gilar boshlarini chayqab suvni ichmadi. Bizning bir holatdan yana bir holatga o'tayotganligimizdan unsiz bishorat beradi. Shoirning ijodiy asarlari adabiyot xazinasidagi esil boylik hisoblanadi. Aşk tayyor, ishqi hayyor. Zahide, oxiratni yaxshi ko'rganlikdan dunyoga berilmagan ayol. İki xil odamdan qo'rqish kerak. Birinchisi yovuz dushman, ikkinchisi bo'lsa makkor do'st. Andin birdinla top-top bulutlarga aylanib, tog' beshiga qarab larzon ko'tarildi. Shishir o'zi ovlagan jaranni yeyishga boshlaganda, jaranning qo'rsqida balasi borligini bayqaydi. U chip-chip terlab ketgan edi. Yazıq tətil günlərindən biri biz bir ailə kişiləri sayram ko'liga bordik. Məsuliyyətçanlıq doktorlarning eng yüksek əxlaqi. Həmməylan bu xəbərni anlab heyran bo'lib turib qilishdi. Dehqonni inson qilib to'natgan bu ulug' ish Xo'jamga ha deganda og'ir tuyuldi. Ular biror kishini mas'uliyat bilan so'ymaydi yoki so'ydirolmaydi. Onaning qalbi quyoshdek illiq. Uyg'ur torbetlerimiz texim güllengey, texim nadir temalar üzülmegey. Maymun bolasi ilojisiz uyga quruq qo'l qaytibdi. Rahmat. Qorong'u yo'ldan nurliq yo'lga chiqqandek bo'ldim. Nima uchun Girman xalqi jiq mulklardan ayrilgan bo'lsa-mu, ajdodlarining aql-farosatidan ayrilmadi? O'ylamay so'zlasang, og'rimay o'lasan. Tor biti shundoq ko'rkam chiroyli edi. Tang atdi, xo'ras chilladi. Her cuma günü tang səhərdə mazarның üstüge çıkıp buquldap, ünləp nalı qıladigan. Kallangni silkivitib o'ylab boq. Men zodi shundoq odam edim. Men bu xatni sizga bo'lgan ishonch va aqidaning kuchi bilan yozyapman. Vaqt qis,
ۋەزىپە ئېغىر. بوۋا، تۆگە كۆردىڭىزمۇ؟ باھار كۈلگەندە ئىككى قوۋۇزلۇقىدىكى زىنىخى ئۇنىڭ چىرايىنى ناھايىتى يېقىملىق قىلىپ كۆرسىتەتتى. قۇياش كۆتۈرۈلگەن چاغدا ئافرىقا يايلىقىدىكى ھايۋانلار تەرەپ-تەرەپكە چېپىشقا باشلىدى. سانىيە يۈكسەك پەزىلەتلىك بويتاقلاردىن بىرەرنى ياخشى كۆرۈشكە ھەقلىق ئىدى. سىلەر ئىزدىگەن ئالتۇن يامبۇ ئەنە شاختا تۇرۇپتۇ. پادىشاھ رەسىمنى كۆرگەندىن كېيىن ئاچچىقلىنىپ، قويۇققا چاچلىرى تىك تۇرۇپتۇ. قىسقا كۆرەك جۇۋىسىنى كىيىپ، بېلىنى كۇلا بىلەن باغلىدى. مەيداندىكىلەر پاراققىدە كۈرۈشۈپ كەتتى. خەلق بارغانسېرى چۇۋۇلدىشىپ، تەرتىپ بۇزۇلۇشقا باشلىدى. سۇ يەرنىڭ قېنى، يەر دېھقاننىڭ جېنى. مەن زادى مۇشۇ كۈننى تىلەپ تاپتىم. نېمە كۆرسەم ئەمدى ھەق دەيمەن. ھورۇن ئاچلىقتىن ئۆلۈپ كەتتى دېگەن جۈملىنىڭ ئىگىسى نەدە؟ شۇنىمۇ بىلمەمسىز، ئىگىسى ھازىر مازاردا بولمامدۇ. ھەتتا بىر قىسىم ئوقۇغۇچىلار ئۇنىڭغا چوقۇنىدىكەن. ئۇزۇن ئۆتمەي باش مىنىستىرلىق ۋەزىپىسىنى ئۆتكۈزۈۋالدى. كومپيۇتېر تورى زات قانداق نەرسىدۇ؟ سەن بۇ نۇقتىنى چۈشىنەتتىڭ. ياپونىيەگە بىر ھەپتىلىك خىزمەت بىلەن باردىم. ئالدىنقى كۈنى خىزمەتداشلار بىلەن بىللە كارتون فىلىم كۆرگەن ئىدۇق. چاپىنىڭنىڭ يېڭى پاسىكىنى بولۇپ قاپتۇ. ئادەمگە بىرەر ئىش تەسىر قىلغاندا ئىلھام دېگەن ئەنە شۇنداق ئېتىلىپ چىقىدىغان ئوخشايدۇ. خوراز چىللايدۇ. مەن كۆيەرمەن بالامغا، بالام كۆيەر بالىسىغا. ئەينى ۋاقىتتا ساقچىخانىغا دېلو مەلۇم قىلغانىدىم. بالا كۆرگەننى دورايدۇ، قېرى كۆرگەننى سورايدۇ. ئۇنىڭ ئۈستىدە توڭ مۇزلار بار ئىدى. مەن مەكتەپتىن قايتىپ ئۆيگە ماڭغان ۋاقتىمدا دائىم بوۋامنىڭ گۈلگە سۇ قۇيۇۋاتقانلىقىنى كۆرىمەن. ئاندىن زۇۋۇلا ئۈزۈپ، ئاق ئۇنغا دومىلىتىپ، گىۋرىكى نېپىز، ئوتتۇرىسى قېلىن قىلىپ نان راسلىنىدۇ. ئېلېكتىرونلۇق سودا كارخانا شەخس ياكى ھەر ئىككىسى تەرىپىدىن ئېلىپ بېرىلسا بولىدۇ. نېمىشقا خاتا يوللىنىپ قالغان ئۇچۇرلارنى ئۆچۈرگىلى بولمايدۇ. ئەمما ئۇنىڭ ئەھمىيىتى شۇكى، ئۇ بىر قانۇنىيەت. خوتۇنسىز ئەر، قىرسىز يەر. بېسىپ بولماس ھاياجانلىرىمغا ھېچنېمە توغرا كەلمەيتتى. ھازىر قىزىمنىڭ ئۇيغۇرچىسى ياخشى. قورقۇش كېسىلىگە گىرىپتار بولغان بىمارلار ئۇنىڭ ۋەھىمىسىگە قانداق مۇئامىلە قىلىش كېرەك؟ قىزىم ساڭا ئېيتاي، كېلىنىم سەن ئاڭلا. ئۇنىڭدىن كېيىن ئۆگىنىدىغان سۆزلۈكلەرنىڭ مىقدارى ئېشىپ بارىدۇ. ئۇممۇ يوق، بۇممۇ يوق، ئېرىقتىكى سۇمۇ يوق. ئەلۋەتتە ئادىللىق بىلەن ھۆكۈم قىلىدۇ. سىز ئالدىراقسانلىق قىلىپ قويماڭ. ئىمكان قەدەر ھەر بىر نىشاننىڭ سەۋەبلىرى ۋە قىممەتلىرىنى بىر ۋاراق قەغەزگە يېزىپ چىقىڭ. ئۇنىڭ تۆۋەن قارىشى بىلەن قىزنىڭ يۇقىرى قارىشى بىرلا ۋاقىتتا توغرا كەلدى. قىلغۇلۇقنى قىلىپ بولۇپ تىنىۋالما. بۇ ئۆلۈم كۈنىنىڭ كېيىنرەك كېلىشى ئۈچۈن بار كۈچى بىلەن تىرىشتى. نۇرى كىتابلاردا كۆرگەن ئادەملەر تېخى رېئال ھاياتتا ئۇنىڭغا ئۇچرىمىدى. ئۇ سەھنىدە باشتىن ئاخىر ئۆزىگە ئىشەنگەن ھالدا سۆزلىدى. يامغۇرلۇق يەكشەنبە. بوشاڭ تىل چىشىڭنى چاقار، سۇندۇرار. قىزنىڭ نازاكەتلىك ھۆسن جامالىنى كۆرۈپلا كۆڭلىگە سۇ يۈگۈرۈپ، تىللىرى كالۋالىشىپ سۆزلەشكە باشلىدى. تىنماي ئۆگىنىش ئادەمنى چوڭ-چوڭ ئىشلارنى ۋۇجۇدقا چىقىرىش ئىمكانىيىتىگە ئىگە قىلىدۇ. بۇغۇ ئوبدان ئامال ئىكەن. ئورۇندۇقلار قوپال بولسىمۇ، بىراق بۇرسۇقنىڭ خېلى ئەجىر قىلغانلىقى بىلىنىپ تۇرىدىكەن. ئۇنىڭ قولىدا تەربىيەلىنىپ چىققان شاگىرتلار ھەددى ھېسابسىز. ھازىرمۇ 30-40 كىشى ئۇنىڭدىن تەلىم ئېلىۋاتىدۇ. كىشىلەر دائىم ۋاقىت ھەممىنى ئۆزگەرتىدۇ دەيدۇ. لېكىن ئەمەلىيەتتە ئۇلارنى يەنىلا سىز ئۆزىڭىز ئۆزگەرتىسىز. قىممىتى بولمىغان ئەسەرنىڭ
ئىجادىيلىقى ھەم يېڭىلىقىمۇ بولمايدۇ. ئالەملىك تارتىشىش كۈچى قانۇنى بايقالمىغان بولسا، بۈگۈنكى سۈنئىي ھەمراھ مەيدانغا كەلمىگەن بولاتتى. شۇمتەكلەرنىڭ قىلىقى چىققىلى تۇردى. لېكىن كۆپچىلىك بۇ بالىنىڭ ئېغىزىدىن چىققان گەپنى قۇلاقتىن قۇلاققا تارقىتىۋېتىپتۇ. زىددىيەتلىك كىملىكمۇ دەل شۇنداق بىر ھادىسە. ۋاقىت ئالتۇندىن قىممەت. ئۇ بىردەم ماڭا قاراپ قوياتتى. كەمبەغەل گۈل قىسسا تىكىنى بايغا سانچىلار. قويۇق تۇماننىڭ تەسىرىدە ئاسمان بىلەن يەر تۇتۇشۇپ بىر گەۋدىگە ئايلىنىپ كەتكەن ئىدى. ھاي قېرىنداشلار، ئۆزۈڭلارنى سەل بېسىۋېلىپ مۇنازىرىلىشىڭلار. يەنە 2 ھەپتە چىدىۋەتسەڭ بولاتتى. يانچۇقۇڭدا 4 تەڭگە بولسا، شۇ 4 تەڭگە چۈشۈپ قالسا، يانچۇقۇڭدا نېمە قالىدۇ؟ نوپۇسنىڭ ئۆزگىرىش يۈزلىنىشىنى ھېسابلاشتا كۆپ خىل ئۇسۇللار بار. شۇنداق ئوبدان يېمەك-ئىچمەكلىرىمىز تۇرسا، بەزى قېرىنداشلىرىمىز يەنە مۇشۇنى يەيدۇ دېسە، توۋا. ياسىن بىر نەچچە خىل سەيلەرنى ئەكەلدۈرۈپ، جوزىغا ھاراق تىكلىدى. ئۇنىڭ كاشىلىسى ئۇنى ئۇخلىغان بولۇۋېلىشنى چارە-ئامال قىلىپ كۆرسىتىۋاتقان زېھنىيىتىدە، شۇنداق بولۇشنى ئىستەۋاتقان روھىيىتىدە. قارىغاندا راستلا بىر ئويۇن بارمۇ قانداق؟ باشقىلارغا قىلغان ياخشىلىقىڭىزنى دەررۇ يادىڭىزدىن چىقىرىۋېتىڭ. ئۇ دەماللىققا قايسى يىغىن ئىكەنلىكىنى ئاڭقىرالماي ياندۇرۇپ سورىدى. يازغۇچى بولماق تەس. ئاپتورى زوردۇن سابىر. مۇسا تاغا تىنىم تاپمايدىغان ئادەم ئىدى. نۇرى ئالمۇتىغا ياكى ئۈرۈمچىگە قېچىپ كېتەيلى. بالا باينىڭ ئۆيىگە بېرىپ كېلىش مەقسىتىنى ئېيتقاندىن كېيىن سوراپتۇ. بەزىلەر تېلىقىپ كۈلۈپ بۇ ئىشنى چاقچاق ئايلاندۇراتتى. ئۇ گوركىيغا زەن سېلىپ قارىغاندىن كېيىن كۈلۈپ قويدى. ئۇ بايان قىلغان بۇ بۆلەكتە ئازراق مەسىلە بار. دەريادىن ئۆتۈۋاتقاندا قىرغاقتا قالغان بالىلىرىغا خەۋپ يېتىشتىن ئەنسىرەيدۇ. ساۋاقداشلارنىڭ بەزىلىرى ناخشا ئېيتىپ ئۇسسۇل ئوينىدى. بىلىمدە بولۇر ئەر تونۇش بەلگىلىك، بىلىمسىز تىرىكلەر قالار كۆمۈلۈپ. مىڭ ئېغىز قۇرۇق گەپتىن بىر ئەمەلىي ھەرىكەت ئەلا. مەكتىپىمىز دەل-دەرەخ ۋە رەڭگارەڭ گۈللەرگە تولغان گۈزەل باغقىلا ئوخشايدۇ. ئارتۇقچە. يەنى ئۇ سىز بۇرۇن قىلغان ئوي-خىياللارنىڭ ھەممىسىنىڭ نەتىجىسىنى سىزگە ئېلىپ كېلىدۇ. ئۇ ئادەمنى مەن نەدىدۇ كۆرگەندەكلا قىلىمەن. گۇمان ئىماننى قاچۇرار، ئۇماچ مېھماننى. نۇرى ساۋاقداشلىرىدىن 2 ھەپتە كېيىن قالغان. يامغۇر ياغقان بىر كۈنى ئىككىمىز غىڭشىپ ئولتۇرۇپ ئىلھامىمىز كېلىپ بۇ قوشاققا مۇزىكا ئىشلىدۇق. دۈشمەنگە ئۆلۈم تىلىگۈچە ئۆزۈڭگە ئۆمۈر تىلە. ئوسمان ئىمپېرىيەسى گېرمانىيە تەرەپتە تۇرۇپ ئۇرۇش قاتناشتى. ئانا دېگەن سۆزدە ۋۇجۇد تىترىسە، ئاتا دېگەن سۆزدە زېمىن تىترەيدۇ. ئىككىنچى ئۇنىڭ بىلەن كۆڭلىنى خوش قىلمايدىغانلىقىنى ئېيتتى. ئۆمۈچۈك ئۆمىلەيدۇ، ئۆمىلىگەننى كۆرەلمەيدۇ. مەن زۇكام بولۇپ قالدىم. ئاكا-سىڭىل قېرىنداشلار بىر-بىرىنى كۆرۈپ يىغىلىشىپتۇ. ھال-ئەھۋال سوراپ مۇڭدىشىپتۇ. چىرايلىقنىڭ چىقىمى تولا. ئۆي ئىگىسى پىششىق ئادەم بولغاچقا ئادەملەر بىلەن كەمدىن-كەم ئارىلىشاتتى. 1 مىنۇت، 2 مىنۇت ۋاقىت ئۆتمەكتە. شۇڭا ۋاپات بولغۇچى ئەر بولسا، مەرھۇم ئايال بولسا، مەرھۇمە دېگەندەك سۆزلەر ئىشلىتىلىدۇ. ئۇنىڭ ماڭا ئاچچىقى بار. كۆڭلۈمدىكىنى دېسەم، ئۇنى بېرىۋەتسەم قېيىناتامنى تاشلىۋەتكەندەك بولۇپ قالىدىكەنمەن. قەلبىڭىزنى كەڭرى تۇتسىڭىز، ھەممە ئىشلار شۇنچە ئاددىي
ھەر بىر ئادەمنىڭ ئۆزىگە تەۋە بەختى بولىدۇ. مەن قىسقىلا قىلىپ ئۆز ئەھۋالىمنى بايان قىلدىم. ئېلىمىزنىڭ جەنۇبىدا دولقۇن چاقىرغۇچى قىسقۇچ پاقىلارنىڭ تۈرى ناھايىتى كۆپ. پەقەت ئاندا-ساندا شامالدا ئۇچۇشۇپ يۈرگەن توغراق قوۋزاقلىرى بار. قۇياش قىزدۇرغان چاغدا يەر ئۈستىدىكى سۇلار ئىسسىقلىقنى قوبۇل قىلىپ ھورغا ئايلىنىدۇ. چوڭلارمۇ شۇ يەردە ئانچە-مۇنچە قورسىقىمىزنى ئەستەرلەپ مېڭىشقا باشلىدۇق. «ھەپپەللى، توغرا يېزىپسىز قىزىم» دېدى مىرزا مەھمۇد سۆيۈنۈپ. ھەر قانداق نورمال ئادەم ئەمەلىيەتتە ئۆمۈر بويى ئۆگەنگۈچى. كۆيۈمى يوق تۇغقاندىن يات ياخشى، ئىسسىق يوق كاڭدىن كات. گۈڭگۈرت بىلەن ئوكسىگېن گازى خىمىيەلىك رېئاكسىيە پەيدا قىلىدۇ. مەن ئۇنىڭ بېلىدىن تارتىپ كۈچەپ تۇرۇپ دېڭىزغا تاشلىدىم. بۇ يىلقى مۇبارەك رامىزان ئېيىمىزدا گۈزەل ئەسلىمىلەرنى قالدۇرۇش ئۈچۈن تەييارلىقىمىزنى باشلىۋەتتۇق. ئۇ فىزىكىنىڭ نۇرغۇن ساھەلىرىدە مۇھىم تۆھپىلەرنى قوشقان. بۇنداق كىشىلەر غەپلەت ئۇيقۇسىدا ئۇخلاپ ياتقان بولىدۇ. ئەمەلىيەت نەزەرىيەدىن ئۈستۈن تۇرىدۇ. مەن ئۇنى تەربىيەلەي، ئۇ ئادەم بولسۇن. ئۇلارنىڭ ئۇزاتماقچى بولغىنى ئۆزگىچە مېھمان قارلىغاچلار ئىدى. موللىغا 10 تاياق، دادىنغا 1 تاياق. سەنمۇ ھېلىقى قىزنىڭ ئىشى بىلەن كەلگەن ئوخشىمامسەن؟ سەن بۆرىنى ئايىساڭ، بۆرە سېنى تالايدۇ. ئوت چاقنىغاندەك بەرق ئۇرۇپ ئىشان مەشرەپنىڭ قېشىغا يېتىپ كەلدى. خوجام بۇ ۋەقەلەرنى كۆرۈپ ئاجايىپ خۇشال بولدى. ئابرۇيپەرەسلىك بىلەن جاھاندا خوشۇم يوق. دېھقانلار ئەتىيازلىق تېرىلغۇ ئىشلىرىغا جىددىي كىرىشىپ كەتتى. ئېتىزلاردا ئىش قايناپ كەتتى. مېنىڭدىن 20-30 قەدەمچە نېرىدا 3-4 كىچىك بالا بېلىجانلارنى تۇتۇپ ئويناۋاتقان ئىكەن. مۇئەللىم ئۇنىڭ يېنىغا كېلىپ كۈلۈمسىرىگەن ھالدا سورىدى. كىچىك يىگىت، مۇشۇ تاشنىڭ ئۆزى بىر كىتاب. ئۇيغۇرچە كىتاب ساتىدىغان تور بەت تەۋسىيە قىلساڭلار. سېرىنگۈلنىڭ خۇش پۇراقلىرى ھەر يانغا تاراپ، ئادەمگە خۇش كەيپىيات ۋە ھۇزۇر بېغىشلايدۇ. بۇ مۆجىزىنى مۇشۇ مىللىي غۇرۇرى كۈچلۈك غۇلجا ئەمگەكچىلىرى ياراتقان. ئۇلار بىللە ماڭامدۇ ياكى ئايرىم-ئايرىم ماڭامدۇ؟ Bir dəstə ətirgül elib onun yanına kirdik. قېنى بىزدىكى ئەجدادلار روھى؟ سىياسەت بىلەن ئەخلاقنىڭ مۇناسىۋىتى يوق. Bu yoqqa kepsiz, dedi Hüseyin Efendi Ayxon onaga ochiq chiroy bilan qarab. Anammı ismimli kakok balasını chaqirgandek chaqirib, unlab, meni ko'rolmay bo'zlab o'tgan yili qaytish qildi. كۆكتات ۋە گۆشلەرنى يېيىشتىن ئەسلا ئېغىز ئاچقىلى بولمايتتى. Biroq bu yoshlar uning xushalliq yoshlari edi. چەمبەرنىڭ رادىيۇسى دېگەن نېمە؟ چەمبەرنىڭ دىئامېتىرى دېگەن نېمە؟ كىۋادراتنىڭ دىئاگونالى دېگەن نېمە؟ ئەمەلىيەتتە ھەر بىر ئادەم ئۆزى ئۈچۈنلا ياشىمايدۇ. بۇنداق سىرلىق بېقىشلاردىن ئەركىننىڭ ۋۇجۇدى ئاجايىپ بىر شېرىن تۇيغۇلارغا چۆمەتتى. ھورلىنىش بىلەن قايناش ھادىسىلىرىنىڭ قانداق ئالاھىدىلىكى بار؟ ئىلگىرى بىر تاغ جىلغىسىدا تولىمۇ چىرايلىق بىر كەنت بولغان ئىكەن. ئارزۇغا خىيال بىلەن ئەمەس، تىرىشىپ ئىشلەش ئارقىلىق يېتىمىز. قۇشلارنى، ئېيىق بۆرىلەرنى سۈرەتكە تارتىپ ئېلىپ، مەنمۇ بىر كۆرگەزمە ئۆتكۈزىمەن. مەن نورۋېگىيەدە تۇغۇلۇپ چوڭ بولغان. يەنە كېلىپ مەن ئەزەلدىن ۋەتەنگە بېرىپ باقمىغان. سەن بالا مەن سالا، ئاتقا بوغۇزنى كىم سالا. ئۇ تاڭ سەھەردە ئېچىلغان غۇنچە يۈرەكلەرنى سۆيۈپ بەزلىگەن. ئاۋازنىڭ تېزلىكى قانچىلىك بولىدۇ؟ ئەقىللىقنى ئىشىدىن بىل، بىلىملىكنى سۆزىدىن بىل. جۈمەكتىن چىققان سۇ دائىم بوشلۇقنى لەيلەپ قىلىدۇ. ئىككىنچى كۈنى كەچتە يىگىت ئېغىر قەدەملىرىنى يۆتكەپ يەنە يولغا چىقتى. Muxtar boy Rayhonning qabrasini quchoqlab dum yotatdi.
شەكىللەر چەمبەر، ئۈچ بۇلۇڭ، كىۋادرات، تىك تۆت بۇلۇڭ، رومبا، تىراپېتسىيە، پاراللېل تۆت تەرەپلىك. ئوقۇغاندا خۇددى ئەڭ يېقىن ئادىمىڭىز بىلەن پاراڭلىشىۋاتقاندەك ھالەتتە ئوقۇڭ. ھەربىر كۈنىڭىزنى خۇددى ھاياتىڭىزنىڭ ئەڭ ئاخىرقى كۈنىدەك ئۆتكۈزسىڭىز، كۈنلەرنىڭ بىرىدە ئۆزىڭىزنىڭ توغرا قىلىۋاتقانلىقىڭىزنى بايقايسىز. ھازىر تېخى ھېيت نامىزىدىن ياندۇق. ھەممەيلەننىڭ ھېيتىغا مۇبارەك بولسۇن. مەنمۇ باشقىلارنىڭ ئاياللىرىدەك مۇشۇ بەختنى تەڭ سۈرسەم. يەنە دۇئانىڭ ئەھمىيىتى ۋە خاسىيەتلىك دۇئالار ناملىق كىتابىمۇ نەشردىن چىقىپ تارقىتىلدى. ئەمما بۇ مېنىڭ تاللىغان نىشانىم ئەمەس. بۈگۈن مەن باشقا ئوقۇتقۇچىلارنى ئورنۇمدا 1 سائەت دەرس ئۆتۈپ تۇرۇشقا ياردەمگە چاقىردىم. ئەمما خوتۇنى ھەرقانچە ئەقىللىق بولسىمۇ ئۇنىڭغا تاقابىل تۇرۇپ ئۆزىنى قوغدىمىسا بولمايتتى. ئاپىڭىز مېنىڭ ئەڭ ياخشى دوستۇم. بۇ گۈزەل مەنزىرىلەر ساۋاقداشلارنىڭ زوقىنى قوزغىدى. ئادەمدىكى كىملىك ئېھتىياجى ئۆزى ياشاۋاتقان ئىجتىمائىي توپتىن ئايرىلغاندىن كېيىن باشلىنىدۇ. ئۇنىڭ شەبنەم چۈشكەن تۇنجى چېچىكى شامالدا ئىرغاڭلىماقتا ئىدى. مەن ياغاچ تامنىڭ يېنىغا بېرىپ، ئېتىش تۆشۈكىدىن سىرتقا قارىدىم. بۇ كۈنلەردە ھەممىمىزنىڭ كۆڭلى ئارامىدا ئەمەس. ئۆزئارا پاراڭلاشقاندا ياخشى سۆزلەرنى تاللاپ قىلىش، قارشى تەرەپنى رەنجىتمەسلىك كېرەك. دۇنيا لوڭقىسىنى تالىشىش پۇتبول مۇسابىقىسى ۋەھشىي قىزىۋاتىدۇ. بۇ دوپپىغا بادام ياپراق ۋە يۇلتۇز نۇسخىلىرى كەشلەنگەن ئىكەن. گەپنى تېجىمەلدىن سورا، يولنى كارۋاندىن. ئاپەتكە ئۇچرىغان ئامما بىخەتەر رايونغا ئورۇنلاشتۇرۇلدى. ياخشى يېزىپسىز. مىسرالىرى راۋان، قاپىيەلىرى جايىغا چۈشۈپتۇ. ئۆزىڭىزگە ئوخشاش يېقىملىق سۆزلىرىڭىزدىن خوش بولدۇم گۈزەل ھەدە. تۆۋەندىكى جۈملىلەرنى ئوقۇپ بېقىڭ ھەمدە چىرايلىق كۆچۈرۈپ يېزىڭ. بىزنى كىچىك بالا دەپ بىر كولدۇرتاي دەپ ئويلىغانمۇ؟ ھەممە ئىش نىيەتكە بېقىپ بولىدۇ. بىز ئۆگىنىش جەريانىدا دۇچ كەلگەن مەسىلىلەرنى يىغىنچاقلاشقا ماھىر بولۇشىمىز كېرەك. قەيەردە رەزىل شەخسىيەتچىلەر بار بولسا، مەردانىلەرمۇ بار. بەزىلەر كېيىنكى پۇشايمان جانغا دۈشمەن دەيدىكەن. ئېسىل مۇزىكىدىن بىرى كەتتى. سەۋرچانلىق بىلەن ئاڭلاڭ. ھاۋا بىر تۇرۇپ ئېچىلىدۇ، بىر تۇرۇپ تۇتۇلىدۇ. ۋاقىت ئاتقان ئوق، ۋاقىت ئۇچقاندەك ئۆتەر. ياۋروپادىكى ئەدەبىي ئويغىنىش ھەرىكىتى بۇرۇنقى ئەنئەنە ئۈستىدىكى چوڭقۇر ئويلىنىش ۋە كەسكىن تەنقىدىي پوزىتسىيەدىن تۇغۇلغان. ئارقاڭدىكى سايىگە قاراپ ھاردىڭمۇ ياكى ئالدىڭدىكى كېچىگە ئالدىراۋاتامسەن؟ ماشىنىڭىزدا بوش ئورۇن بولسا مېنى ئېلىۋالسىڭىز بوپتىكەن. ئىنساننىڭ نەپسىدىن چوڭ دۈشمىنى يوقتۇر. بۇ چاغدا ئۆيدىكىلەرنىڭ ھەممىسى قاقاقلاپ كۈلۈشۈپ كەتتى. بىر مىل ئېگىزلىكتە خۇددى ماياك كەبى چاقناپ تۇرىدۇ. شۇنداق دېسە ماقۇل دەپ ئەتىگەندىلا ئالدىمغا كەلدىڭىزمۇ؟ ئىسسىنىشقا ئىشلىتىدىغان يېقىلغۇلارنىڭ ھەممىسى قۇياش بىلەن زىچ مۇناسىۋەتلىك. يېزىدىكى دېھقانلار ئۇنىڭدىن قۇتۇلغىنىغا خۇش بولۇپ، ئەقىللىق بالىغا بارىكاللا ئېيتىشىپتۇ. بايا شۇنىڭغا ئالدىرىغانما؟ جاھالەت ھامىيلىرى چاڭ توزۇتسا، سانجىمەن قوۋۇرغامنى پىچاق قىلىپ. ئۆزۈمنىڭ شەپەرەڭ پالۋان ئەمەسلىكىمنى ئاخىرى ھېس قىلدىم. شەمسىيە نۇرغۇن شېئىر قوشاقلارنى يادلىدى. ئالدىدا قول قىسىشار، ئارقىدا تاش ئېتىشار. يۇقىرى دەرىجىلىك دىپلومات ئاگاھلاندۇرۇپ، جۇڭگونىڭ نوپۇس كۆلىمىنى ئەستە چىڭ تۇتۇش كېرەك دېدى. ئۆزۈڭمۇ تۇيمىغان ھالدا ئۇزاقتىن ئۇزاق خىياللارغا غەرق بولىسەن.
پادىشاھ مەست بولسا، دۆلىتى غەرق بولۇر. چوڭدىن كىچىك بولۇش دېگەن نېمە؟ كومپيۇتېر يۇمشاق دېتالدىن پايدىلىنىپ ئەپچىل ۋە تېز سىزىپ چىققىلى بولىدۇ. تۈركچە رادىيو ئاڭلامسىز؟ ئەمسە بۇ مەنزىرىگە مەرھەمەت. بىر پۇل بېرىپ ئۇسۇلغا سالسا، 10 پۇل بېرىپ توختاتقىلى بولماس. شۇڭا مەن تورداشلارغا رەھمەت دەيمەن، تور ئەدەبىياتىغا رەھمەت دەيمەن. ئۆزبېكىستان جۇمھۇرىيىتى بولسا ئاسىياغا جايلاشقان بىر دۆلەت. ئەمما ئۇ چاغلاردا ياپونىيەدە نېمە ئۈچۈن بۇنداق ئىشلارنىڭ بارلىقىنى چۈشەنمىگەن ئىدىم. ئەپەندى دېگەن سۆز تۈركچە بولۇپ، نوپۇزلۇق ئەرلەرگە قارىتىلغان ھۆرمەت نامى. شۇ كېچىدىكى قىرغىنچىلىقتا شەھەر خەلقىنىڭ يېرىمىگە دېگۈدەك ھالاك بولدى. بەزى ئادەملەر، بولۇپمۇ ھوقۇقدارلار، ئۆز كۆز قارىشىنى ھەقىقەت دەپ ئويلايدۇ. ئۇ تاجىكىستان، ئافغانىستان، پاكىستان، قىرغىزىستان، ھىندىستان قاتارلىق 5 دۆلەت بىلەن چېگرىلىنىدۇ. دوستلىرىم بىرەر ئىشى بولۇپ قالسا، كۆڭلەكنى بېرىپ تۇرۇشۇمنى ئۆتۈنەتتى. قىزىرىپ كەتكەن ئاتلار ئالدى پۇتلىرىنى ئېگىز كۆتۈرۈپ دەھشەتلىك كىشنەيتتى. قۇللار ئىچىدىكى قەھرىمانلار مانا مۇشۇنداق ھالاك بولدى. خېتىمنىڭ ئۇچۇرى بىر ھەپتىدىن كېيىنلا كەلدى. بۇ پىرىنسىپ بۈگۈنكى كۈندە سائەت سترېلكىسىنىڭ ۋاقتىنى كۆرسىتىشىدە ئىشلىتىلمەكتە. ئۇ يەنە بىزنى ئالداۋاتىدۇ دەپ ئويلاپ تاقا چىقماپتۇ. مەن سالا، سەن سالا، ئاتقا چۆپنى كىم سالا؟ 2 ئات تېپىشسا، ئارىدا قالغان ئېشەك ئۆلەر. ئارگون گازى رەڭسىز ۋە پۇراقسىز گازدۇر. ئەگەر تۇيۇقسىز ئاچارچىلىق يۈز بەرسە، ئەڭ كۈلپەتتە قالىدىغىنى كىم؟ ئوڭ كاشتىڭغا ئۇرغاندا سول كاشتىڭنى تۇتۇپ بەر. ئۇنىڭ بىلەن تۇرسام بېسىم ھېس قىلمايمەن. ئىككىسى ئۇزۇندىن ئۇزۇن پاراڭلىشىپ ياتتى. بۇ چوقۇم يۈكسەك دىققەت قىلىدىغان يۈزلىنىش. ئۇنىڭ يۈزى توڭلاپ قىپقىزىل بولۇپ كەتكەن، قوللىرى سوغۇقتا قېتىپ قالايلا دېگەن ئىدى. بۇ پۇلنى يانچۇقىغا سالاي دەپ تۇرغاندا تۇيۇقسىز بىر ھېسابات قەغىزىگە كۆزى چۈشتى. ئاپتور ۋاپات بولۇپ 30 يىلدىن كېيىن نەشر ھوقۇقى ئاخىرلىشىدۇ. كۆزۈم 2 كۆزۈڭنىڭ سۈزۈك كۆكسىدە لىغىلداپ تۇرغان ياش تۇمانلىرىنى بىرگە كۆرۈپ ئۈلگۈرەتتى. ئەتىسى باي قوتانغا كىرىپ كالىنىڭ ئويناقلاپ تۇرغىنىنى كۆرۈپتۇ-دە، يېتىلەپ چىقىپ قوشقا قېتىپتۇ. گەپ يۈرەكتە، ھەممە گەپ يۈرەكتە. يۇقىرىدىن راستلا بوز ئات مىنگەن نەزەرخان غوجام بىر نەچچە ئادەم بىلەن ئېتىنى ئوينىتىپ كەلمەكتە ئىدى. ئارخىپ بۆلۈمىدە ئارخىپلارنى تەڭشەپ ماڭا بېرىڭ. ئەسراخان قىز، ئەتىگەندە نېمە تاماق يېگەن ئىدىڭىز؟ دارۋىن ھەر خىل ھاشاراتلارنى تۇتۇپ كېلىپ قايتا كۆزىتىدۇ، سېلىشتۇرىدۇ، ئاخىرى بۇنىڭدىكى سىرنى تاپىدۇ. تۆۋەندىكى جەدۋەلدە بېرىلگەن كەرىلەرنى يادلىۋېلىڭلار. ھايات قانۇنىيەتلىرى بەك ئوبدان يەكۈنلىنىپتۇ. ئەتىسى ئەتىگەندە ئۇ كېچىچە ئىشلەپ پۈتتۈرگەن ۋىۋىسكىنى كۆتۈرۈپ دۇكانغا كەلدى. ئۈستۈنكى كىرپىك بىلەن ئاستىنقى كىرپىك شۇنداق دېيىشەرمىش. بىزگىمۇ بۈگۈن ئوقۇش پۈتتۈرۈپ ئەتىسى خىزمەتكە كىرىشەلەيدىغان خادىملار كېرەك. لاتارىيە چىققاندەكلا خوش بولۇپ كەتتۇق. سىز پىكىر قىلىشقا ئىنتىلسىڭىزلا جاۋابقا ئېرىشتۈرىدىغان تۈرتكىنى تاپالايسىز. قىش كۈنلىرى كىچىك ئاق چېچەككە ئايلىنىپ ئۇچقۇنلاپ يەرگە چۈشسەم، كىشىلەر مېنى قارى دەيدۇ. بۇ دۆلەت سەندە تۇرماس، بۇ مەينەت مەندە. ئەر كىشى ئۆيلەنگەندىن كېيىن ئايالنىڭ ئۆيىگە كۆچۈپ باراتتى ۋە ئايال تەرەپنىڭ جەمەتىگە ئۆتۈپ كېتەتتى. بىر سانلار ئارقۇم ئارقىلىقنىڭ ئومۇمىي ئەزا فورمۇلىسىدىن پايدىلىنىپ، ئۇنىڭ قايسى خۇسۇسىيەتلىرىنى ئېنىقلىيالايمىز؟
يۇقىرىدا بېرىلگەن ھەر خىل ئەھۋاللاردىكى ئۈچ بۇلۇڭنىڭ يېشىمىنى رەسىم ئارقىلىق ئىپادىلەپ بېرەلەمسىز؟ يېڭى پۇرسەت يارىتىش جەھەتتە ئەڭ كۈچلۈك رول ئوينايدىغىنى بىلىم. گۈلنى ئۈزۈپ بولۇپ كەينىگە بۇرۇلۇپ كېتىشكە تەمشەلگەندە پەنجىرىدىن قاراپ تۇرغان بىر كىشىنى كۆرۈپ قالدى. گەپ بولسا چىرايلىق دېمەمسەن. تورداشلار، ئۇلارنىڭ چىرايىغا زەن سېلىپ قاراپ بېقىڭلار. تەمكىنلىك ئالىيجانابلىق ئەقىلنىڭ ئىشى. بىر كۈنى مۈشكۈم ئاغرىپ قالدى. دادام ئۇنى مال دوختۇرخانىسىغا ئېلىپ باردى. بالىلار تەبەسسۇمنى ئاتا-ئانىسىدىن ئۆگىنىدۇ. بۇ مەسىلىنى ئەلۋەتتە توغرا بىر تەرەپ قىلىش كېرەك. بۇ سۆزنى سەن سۆيگەن ئادەم چىرايلىق ھۆسنخەتچىلەپ يېزىپ قويغان ئىدى. پەرزەنتلىرىنى توغرا يولدا مېڭىشقا تەربىيەلەش جەمئىيەتكە بولغان مەسئۇلىيەتچانلىقتۇر. ئۇ بۇلاردىن ۋىجدانى بىلەن ئۈستۈن. ئۇلاردا يوق نەرسە بۇ قىزدا بار. تۆت كۆز بىلەن كۈتكەن دۈشەنبە ئاخىر كەلدى. ئېھتىياجلىق بولغان تۈرلۈك ئۇچۇرلارنى تېز سۈرئەتتە تاپقىلى بولىدىكەن. بۇ كېچىنى قانداق ئۆتكۈزۈشمۇ ئېغىر بىر مەسىلىگە ئايلىنىپ قېلىۋاتاتتى. ئۇلار پەقەت ھازىرنىلا ئويلىدى. 6 ayda 6 çapan, 12 ayda kalta çapan. ماڭا ھەممە ئىش 5 بارماقتەك ئايدىڭ بولدى. كۈن ئولتۇراي دەپ قالغان ئىدى. ئەتراپتا ھېچكىم كۆرۈنمەيتتى. كەتمەن ساماندىن قورقىدۇ، ئادەم ياماندىن. چۈنكى ئۇنىڭ ھېچبىر قىممىتى يوق. ئى ئاللاھ، زالىملارنىڭ زۇلمىدىن ئۆز رەھمىڭ بىلەن قۇتۇلدۇرغايسەن. ئاتا-ئانا ئۈچۈن ئەڭ ئېغىر ئازاب ئۆز بالىسىدىن كۆرگەن خورلۇق. تۇرسۇن بىلەن قول قايرىشىشتا يېڭىلىپ قالغان ئېلى ساۋاقداشلىرى ئالدىدا بەك خىجىل بولۇپ كەتتى. بۇنداق كېلىشتە ئەلۋەتتە جىق مەنىلەر بار ئىدى. بۇ چاغدا ئايالىمۇ ئۆيگە قايتىپ كەلدى. دوستلار ئۇچرىشىشلىرىدا ئۇلار ئۆزئارا بالا تەربىيەلەش تەجرىبىلىرىنى ئالماشتۇراتتى. ۋاقتىڭىز بولسا بىر قاراپ باقامسىز؟ داڭلىق ماركىلىق مەھسۇلاتلار ئىستېمالچىلارنىڭ نەزىرىدە ناھايىتى چوڭ مەرتىۋىگە ئىگە. كەتكەن كېلەر، كەتمىگەن كەلمەس. ئۇنىڭ قويۇق ساقال بۇرۇتى بىلىنەر-بىلىنمەس تىترىدى. ئات ھېرىپ قالسا بىر پىچاق، ئېشەك ھېرىپ قالسا بىر چۆچەك قوناق. ئۆينىڭ ئىچىنى جىمجىتلىق باستى. ئاتۇش بىلەن پەيزىۋاتتىكى يەر تەۋرەشتە ئائىلە زىيانغا ئۇچرىدى. بولۇق بىر قانچە قېتىم قۇم قاساپ، ئاخىرى ناھايىتى تەستە چېچەكنى چىشلەپ ئالدى. يۈرىكىم جىغ قىلىپ كەتتى. بەدەننىڭ پاكىزلىقى ئادەمنى جۇشقۇن، روھىنى كۆتۈرەڭگۈ قىلىدۇ. تۈرلۈك يۇقۇملۇق كېسەلدىن يىراق قىلىدۇ. مۇزىكا دۇنيانى ئۆزگەرتەلەيدۇ. چۈنكى مۇزىكا ئادەملەرنى ئۆزگەرتەلەيدۇ. توك قەلەمنى ئىشلەتكەندە ئادەم بەدىنىدىن ئۆتىدىغان توك 25 مىللي ئامپېر بولىدۇ. مەندىن ئەنسىرىمەي ئانامغا ياخشى قارىغىن. يۇقىرىدىكى گەپلەر خېلى ئورۇنلۇقتەك كۆرۈنسىمۇ، ئۇ سۆزلەر ھەرگىزمۇ بىر پۈتۈن ئىلمىي نەزەرىيەگە ۋەكىللىك قىلالمايتتى. يۇرتۇمنىڭ ئەڭ گۈزەل پەسلى كۈزدە قايتىدىغان بولدۇم. دوستلۇق تەلەپ قىلسىڭىز ئالدى بىلەن ئۆزىڭىزنى تونۇشتۇرۇڭ. بولمىسا رەت قىلىنىدۇ. بۇنى ئاڭلىغان قۇشقاچ ئويلىغىنىم بىلەن ئوخشاشكەن دەپ ئۇچۇپ كېتىپتۇ. شەخسىي مايىللىقى بىلەن ئومۇمنىڭ مەنپەئەتى ئوتتۇرىسىنى ئىلغا قىلالمايدىغان بولۇپ قېلىۋاتىدۇ. يالىڭاچ سۇدىن قورقماس، كەچ قالغاندا قاراڭغۇدىن. ئۇلارنىڭ يېرى تەكشى، كەڭتاشا ۋە باي. بۇ دەل مەن ئىزدەۋاتقان جەمئىيەت ئىدى. ئوقۇغۇچىلار بىر نەرسىنى بىلمىسىلا ئۇنىڭدىن سورايدۇ. كىرىپ چىقسا بۇ تىلسىم جايغا،
Şox qasrida chaqnar shuhrati. Odamni xon qiladiganmi shu pul, xor qiladiganmi shu pul. Shu tariqada 4 qatim uxlab uyg'ongan Piliqiz yana necha kun ujma yo'pirmoqqa yedi. Men mavrujnaga amroq. Temaga aloqasiz bir haza dard shikoyatingizni davilibsiz. Atliqlarmı ular bilan billa mangdi. ھېلىمۇ ئېسىمدە، مۇشۇ رەسىمنى تۇنجى كۆرگىنىمدە كۆزۈمدىن بىر تامچە ياش سىرغىپ چۈشكەنىدى. Hiçbir tushundirish yo'q. Mening yuragim shundoq yuraklardan neri tursa baland bo'ladi. Nima tersang shuni olasan. Qish g'imini yozda-ya, yoz g'imini qishda. Yevropada top o'ynasa nima degan yaxshi bo'ladi, ha? Әмалар езқінің қандақ болдығалықыны бір көріп бақсам деймін. Qolgan kashfiyotlarini bir-birlab o'ttirg'a chiqarmoqchi. 3 qitim erkinlik fond mukofotiga noil bo'lgan. U uyga borganda olimning deganlarini onasiga so'zlab beribdi. Yaxshi turganingizni ko'rib xush bo'ldik. Davomli omon bo'ling. Ba'zi tush vaqtlari ularning uyida yetib aram oladi. Har qanday ishda oldirma, taqat qil, o'zingni tut. Yo'tkalsa endi boshqa biri keladi. Uni deb bolasi boshqalarga malaylik qilsin texi. O'zhal muqomidan Ariya. Appa qam yumran Piliqiz bir necha kun ujma yo'pirmoqqa yedi. Uning qarashicha, xato so'zlash madaniyatsizlik bo'lsa bir xil yovvoyilik hisoblanadi. İnsan maddi ve maneviyat içinde yaşaydı. Bularni tunugin sizga deb qo'ygan bo'lsam, bugun esimga silib qo'yatdingizkan. U yishimi kiymabdi. Bir kichik bola uning kiyim kiymaganligini deb aytibdi. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10. Üstüge qum qog'oz sürdingizmi ya? Seni o'qishga avatman. Kalaska soy bo'yidagi yo'l bilan yurib ketdi. Nuri hayajonlanib qarab qoldi. Nodon holatda bo'linib tursa, idora qilmoq oson. U qisqa muddat komandirovkaga chiqib ketdi. Ayiqchoqning uyi tog' o'ngirda ekan. Amanisa qog'oz qalam siyodanni shira usti qo'yib taq bo'ldi. O'rg'oq tutib atan qolg'ucha, o'ymoq tutib anan qolsin. Yengsarning samat o'rkidek yo'g'on o'rkini avu ikisi. Akşamı kişiler işten düşüp uyiga qaytib keldi. So'zni joyida so'zlashni bilsa foydasi bo'ldi. Tantarbiya xabarlari damsiz, fan texnika ko'rgazmasi damsiz ish qilib, nima kerak bo'lsa shu tepiladi ekan. Nima uchun degan savolni ko'p so'rasangiz, tabiat hodislarini yaxshi tushunasiz. Uyning to'riga qarama, sohibxonaning tariga qara. Kamtarlik kishini olg'a bostirdi, mag'rurlik kishini orqada qoldirdi. Qumbosh Bashiriqdan ketdi, Avat G'uruchildan ketdi. Ko'zi bor turib ko'rolmaslik, og'zi bor turib so'zlayolmaslik, quloqi bor turib anglayolmaslik og'ir azobdir. Bugun dadam bilan billa foto surat ko'rgazmasiga bordim. Uyg'urcha yoziqni o'qib beroladigan detal ishlatib boqqanlar bormi? Sizmi tush va xiyollaringizni amaliyotga aylantıra olaysiz? Yaxshi ayollar yaxshi erga loyiqdir. Bir narsaga butun vujuding bilan berilsang, butun dunyo sana yordam beradi.
ئاڭلىسام بۇ يىل بىزنىڭ مەكتەپنىڭ مۇئەللىملىرى ئالىي مەكتەپ ئىمتىھان سوئالى چىقىرىدىكەن. مەن ئۇنى دەرۋازىغىچە ئۇزىتىپ قويدۇم. ئاتا-ئانىلارنىڭ ئۆز مەيلىگە قويۇۋېتىشى بالىلارنىڭ ئىستىقبالىنى ۋەيران قىلىدۇ. جىسىمغا تەسىر قىلغان سىرتقى كۈچلەرنىڭ يىغىندىسى نۆلگە تەڭ بولسا، جىسىم تەڭپۇڭ ھالەتتە تۇرىدۇ. ئىنسانىيەت تارىخىنىڭ ئەڭ ئوبرازلىق قايتا ئىپادىلىنىش شەكلى. ئۇ غۇدۇڭشىغان بولسىمۇ، لېكىن ياردەملىشىشكە رازى بولدى. شۇ كۈنى مەن قۇياشنى يېڭىۋالدىم. ئۇلارنىڭ ئىچىدە قېتىق شەھىرى ھەممىدىن ئاۋات ئىكەن. ئىلىمسىز ئادەم، مېۋىسىز دەرەخ. قاراڭغۇدا ئولتۇرۇپ زۇلمەتنى مىڭ ئېغىز تىللىغاندىن كۆرە، بىر تال شام ياققان ئەۋزەلدۇر. ماتېماتىكا تارىخىدىكى ئەڭ ياش، ئەڭ ئىجادچان كاللا تەپەككۇردىن توختايدۇ. بەش قول بىردەك ئەمەس. ئۇ يەنىلا ئۆزىنىڭ كاپىتانلىق ئورنىدا مەزمۇت تۇرۇپ، ھەممىگە قوماندانلىق قىلىۋاتاتتى. قەيەر ئاغرىسا جان شۇ يەردە. ئۇ قاش دەرياسىدىن ئۈزۈپ ئۆتىمەن دەپ تۇرۇۋالدى. بۇنداق ئىش يۈز بەرسىلا كونترول قىلغىلى بولمايدۇ. مەي ئىچمە ئۇنىڭ زەرجامىدىن دوستۇم. ساقال دېگەن ئۆچكىدىمۇ بار. كۆڭلۈمنى يورۇقلۇق بىلەن زىننەتلىدى. تىلىمنى شاھادەت بىلەن بېزىدى. ئۇ غوجامنى چوڭ بىر زالغا باشلاپ كىردى. ياخشى ئاتنىڭ خۇيى بولمايدۇ. ئۇ مەندىن چىرايلىقراق بولسىغۇ كاشكى. ھەرقانچە يېقىن ئادەملىرىگىمۇ كۆڭلىنىڭ نازۇك سىرلىرىنى ئېيتمايدىغان، سىر ساقلاش ئادىتى يېتىلگەن ئايال. ئۆزۈڭنى چىڭ تۇت، قوشناڭنى ئوغرى تۇتما. نېرى بېرىسىنى سۈرۈشتۈرۈپ ئولتۇرمايلا بىر پالتىدا 2-3نى يىقىتتى. چۈنكى ئىسلامدا زىيانمۇ يوق، زىيان سېلىشمۇ يوق. ئۇلار خوشلىشىپ ئۆز ياتاقلىرىغا كىرىپ كېتىشتى. ئۇنىڭ تۇرمۇشىمۇ، ئىشىمۇ، پىكىر-خىيالىمۇ ئۆزى تۈزگەن تەرتىپكە قاتتىق ئەمەل قىلىدۇ. نۇرغۇنلىغان ئادەملەر پېنسىيەگە چىققۇچە ئاران بولالايدىغان پروفېسسورلۇقنى ئۇ 30 نەچچە يېشىدىلا ئالدى. ئادەم ھاياتى خۇشاللىق ۋە خاپىلىقتىن ئايرىلالمايدۇ. ئالامەت ئېسىل ئادەم ئىدى ئۇ. بىر قېتىم بەك قىزىق بىر ئىش بولغان ئۈرۈمچىدە. قەشقەرنىڭ قىشى ئاز، سوغۇق ئەتى ياز. ئاپامغا ھەمراھ بولۇپ ئۇلارنى يوقلاپ بېرىپ، ئۇنى بىر غەمكىن قىياپەتتە كۆردۈم. شۇنچە يىل ھارۋىسىنى ھەيدىدىم، بىرەر قېتىممۇ كۆڭلۈمنى ئاغرىتقىنى يوق. سەن بىزگە نۇر ۋە ھارارەت بېغىشلايتتىڭ. ئۇيغۇر تىلىدا 30 شىكەر بار بولۇپ، ئۇنىڭ ئىچىدە 8 سوزۇق تاۋۇش. تەنتەكنىڭ تىلى ئۆز بېشىغا دۈشمەن. ئەي ئوغۇل، ھەرقانداق ئىشنى قىلىشتا پۇختا بول. مېنى ئالدىما، دەپتۇ سودىگەر غەزەپلىنىپ. تۆگەمنى جەزمەن سەن يوشۇرۇپ قويۇپسەن. قوشناڭ يىغلىغاندا سەن كۈلمە. سىزگە ئوخشاش پىداكارلار كۆپەيسە ئىشلىرىمىز ئاسانلىشىپ كېتىدۇ. ئىشلارنىڭ كۇلمىناتسىيەسى چىققىلى تۇردىغۇ. ئالىيلىرى قارىسىلا نېمە دېگەن نەپىس گۈللەر، نېمە دېگەن ئېسىل رەڭ. بېشىم خوتۇن 5 كۈنلۈك، بېزەڭ يولداش 1 كۈنلۈك. بەزىدە ئۇلاردىكى روھ زادى نەدىن كەلگەندۇ دەپ ئويلاپ قالىمەن. ئۇ ھايات لەززىتى بىلەن قايتا ئۇچراشتى. قاراڭغۇلۇقنى يوقاتقىلى بولمايدۇ. يورۇقلۇق كىرسە قاراڭغۇلۇق ئۆزى يوقايدۇ. ئەسلىدە بۇ ئارالدا دائىم بوران چىقىپ تۇرسىمۇ قانىتى يوق ھاشارەتلەرنى ئۇچۇرۇپ كېتەلمەيدىكەن. كىشىدىن ھايا كەتسە ئورنىغا بالا كېلەر. ھارۋىكەش چۆچۈدى. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى. بۇ توغرىسىدا سۆزلەشكە بىز بەندىلەر ئاجىزلىق قىلىمىز. سۆزلىمىگىنىمىز ياخشى.
ھەسەتخورلۇق مىللەتنى خارابلاشتۇرىدىغان خەتەرلىك ئىللەت. بۇ قېتىمقى سۆھبەتنىڭ مۇنداق ياخشى ئۈنۈم ھاسىل قىلىشىنى ھەقىقەتەن ئويلاپ باقماپتىكەنمىز. سۇيۇقلاندۇرۇلغان نېفىت گازى پونكىتىدا چوڭ كىچىكلىكى ئوخشىمايدىغان گاز تۇڭلىرى بار. بىز قىلچە ئاشۇرۇۋەتمەي ھەق گەپنى قىلىۋاتىمىز. ئەڭ ئۇلۇغ نەرسىلەردىن ئەڭ ئاددىي نەرسىلەرگىچە نەزىرىڭدىن قېچىپ قۇتۇلالمايدۇ. قارىغۇغا يول كۆرسەتسە، ئۆزۈم تاپقان يول دەيدۇ. كەلمىگەن تەلەيدە ئاناڭنىڭ ھەققى بارمۇ؟ ئۆيگە چاقىرىپ 2 كۈن تۇرغۇزۇپ نەسىھەت قىلدى. لېكىن قۇرئاننىڭ بىرەر سۈرىسىنى تولۇق بىلمەيدۇ. دادامنىڭ دېگەنلىرىنى ئاللىقاچان ئۇنتۇپ كەتكەن ئىدىم. ئۇنىڭ قارىشىچە ھەر بىر ئادەمنىڭ ئۆز كىيىمى بولغانغا ئوخشاش ئۆزىنىڭ ماڭىدىغان يولىمۇ بولۇش كېرەك ئىدى. نۇرى بىكار بولسىلا كىتاب ئوقۇيدۇ، خىيال سۈرىدۇ. ئۇنىڭ قول ياندۇرغىنىدىن قاتتىق ئاچچىقىم كەلدى. تىلى شېكەر، دىلى زەھەر. كۆرۈۋېلىشقا بولىدۇكى، دىستىلەنگەن سۇ بىلەن ئېتانول توك ئۆتكۈزمەيدۇ. نيۇتوننىڭ بىرىنچى قانۇنى يەنە ئىنېرسىيە قانۇنى دەپمۇ ئاتىلىدۇ. ئادەم گىياھ، كىچىك سەۋزە دەپمۇ ئاتىلىدۇ. كۆپ يەپ بەرسە دائىم روھلۇق تۇرىدۇ. ئۇ خىيال بىلەن يۈزدىن كۆپ كەتمەن چاپتىمىكىن تاڭ. مېنىڭچە تالانتلىقلار شارائىت تاللىمايدىكەن. ئەركىننىڭ ئاتا-ئانىسى باشقا يەردىن ئۆيلەپ قويماقچى بولۇشقانىكەن. قاپاق پۇل ئەمەس، باراڭ پۇل. Ularning qayta şoferlik kinişkisi elişiga ömürvayet yol qoyulmaydı. Mən qolumğa sızğıçını aldım-da, qədimimni toxtutup, onu küttüm. 30 o'g'il mashribi ئەتىيازلىق تېررورغا باشلانغۇچە داۋاملىشىدۇ. ئۆزلىرىنى باشقىلارنىڭ ئالدىدا قانداق تۇتۇشنى، ئۆزىنىڭ ئوبرازىنى ئوڭۇشلۇق ھالدا تىكلەشنى بىلەتتى. كاللىنىڭ مۈڭگۈزىگە ئۇرسا تۇيىقى سىيقىرايدۇ. بۇ يەر ئەجەب چوڭ داداملارنىڭ ھويلىسىغا ئوخشايدىكەن. مېھمان ئالدىدا ئائىلە ئەزالىرىڭىزدىن بىرەرنى دۈشكەنلەپ ياكى ئەيىبلەپ ۋە ياكى قاتتىق سۆزلەرنى قىلىپ سالماڭ. ئەنە دۈمبىسىگە كىر خالتا ئارتىۋالغان يەنە بىرى پەيدا بولدى. ئىنساننىڭ بەخت سائادىتى ۋە ئۇلۇغلۇقى نېمە بىلەن بولىدۇ؟ بۇ خىل ئۇسۇل بىناكارلىق ئىلمى، ھەربىي ئىشلار ئىلمى ۋە مېخانىكىلىق چېرتيۇ سىزىشتا بەك مۇھىم. ئەمسە ئۇكام كىيسۇن، دېدى تولىيا ۋە يامغۇرلۇق چاپاننى ساشاغا كىيدۈرۈپ قويدى. ئۇلار ھازىر تۈركىيەدە ساياھەت قىلىۋاتىدۇ. ئۆزۈڭدە يوق، ئالەمدە يوق. قېتىق ئىچكەندە ئاكا، دوغاپ ئىچكەندە ئۇكا. پەرزەنتلىرىمىزنىڭ ئۆز ئانا تىلىنى پىششىق ئۆگىنىش ئۈچۈن ھەممەيلەننىڭ ئورتاق كۈچ چىقىرىشىنى ئۈمىد قىلىمىز. بۇ گەپنى ئاڭلاپ قۇيۇق چېچىم تىك تۇردى. بەزى مەكتەپلەرنىڭ مۇدىرلىرى تاتارلار ئىدى. ھورۇننى ئىشقا بۇيرۇساڭ، ئاتاڭدىن ئارتۇق ئەقىل كۆرسىتەر. ئۆزىمىزنىڭ تىلىنى ئۆزىمىز قوغدىمىساق، باشقا مىللەت ھەرگىز قوغداپ بېرەلمەيدۇ. ۋە يانتاق دۆۋىلىرى خۇددى پىيازلىقتىكى قارانچۇقتەك تۈگۈلۈپ كۆرۈنىدۇ. بىيولوگىيە، جۇغراپىيە، تېبابەت قاتارلىق پەنلەرگىمۇ چېتىلىدۇ. شۇ، بالام مەندىن كېيىن قالسا ئاراڭلاردا خار بولۇپ قالغۇدەك. شۇڭا بىز رادىيونىڭ پاتېنت ھوقۇقىنى تەلەپ قىلماي، خېلى جىق بايلىقتىن ۋاز كەچتۇق. ئوقۇغۇچىلارنىڭ سەۋىيەسى ئاسمان زېمىن پەرقلىنىدۇ. ئاتتىن چۈش. خالتار ئاتنى غېنى ئوغرى بۇلاپ كەتمىسۇن. بىردەمدىن كېيىن يەنە يېيىلىپ يىراق-يىراقلارغا ئۈزۈپ كەتتى.
مەن بەك تېزلا ماقۇل جاۋابىمنى بېرىپ سالدىم. سورىمىغان سوئالغا جاۋاب بەرمە. Oğlu Ekber hazır tağ yolbasıga aylandı. Onun yüreki qap, közü bürküt. Mana əmdi göz parçalab, yanyu aqlashqa tutundi. Yaqinqi oylarda bu amalga oshadigan. Mashina odamni uzun to'qsimi bilan billa so'rab yurgili bo'lmaydi-da. Sayohatchi, sayohat yetakchisi, tarjimon. Kishining ayibini menga degan kishi, mening ayibimni kishiga der. Uning chiroyida xushalliqni aks etishga, gumonmi paydo bo'lishga boshladi. U shu so'zni deyish bilanla ko'zlaridan taramlab yosh quyildi. Tayyor ishning beshig'a, oson kelar qishig'a. Aloqador tarmoqlar ko'p qatim manevr o'tkazdi. Hey, aslida shunchalikla bir ish ekan-ku, bilib oldim debdi-da, qanotlarini qaqib uchib ketibdi. Tonuşlu bir qizg'u, talla bozorida ishlaydi-g'u deyman. Yana qizil chachliqlarni yoqtirmayman, dedi Milton to'liqlab. Mozordan madad tilaguncha to'g'roqdan omad tila. Müdürmeydigan at yok. Yengilishmaydigan odam yo'q. Uningga hech kimning hech qanday gap qo'shaqmaydi. Qapqara yirik soqollari orasidagi oppoq tishlarini yaltiritib, tiliqib kuldi. Biz tushdan burun soat 8larda dars boshlab, 8dan 45 minut o'tganda darsdan tushimiz. Bu Ramazonni to'liq tutishimizni nisb qilgin. Intayin to'g'ri aytilgan gap ekan. U cho'ng bo'lgandan keyin kapitan bo'lib, ko'zga ko'ringan dengizchi bo'lib qoldi. Kirishni avval chiqishni o'yla. Uyg'urlarning azobiga ishonmaydigan bu zotlar oxiri bir to'shakka siydigan sabdoshlarga aylandi. Qadimki turk yeziqi xarakteri jihatdan qaraganda tovushliq yeziq. Cho'ng ishlarni vujudga chiqara olgan kishilar ishni hamisha kichik ishlardan boshlagan. Elbette siz yeni pilla ovoz orqali aloqalashgan chog'dagi ovozda insonlarning nima uchun anglay oladiganligini tushunib olasizlar. Ikkinchi dunyo urushi mezgilida Germaniya bilan birlashgan. Yana bir uyqusiz kecha. Mijoz to'limi turoqsiz narsa. Ko'zimni yoshlab ketar bo'libsan yor, o'rtaq tuzishgan ahdilar xayr. Silidan o'rgansam, cho'qim bilimim mukammallashadi. Yezi egilik, texanchilik, chorvachilik, suvchilik, o'rmonchilik, mol doktorlik, hasharotshunoslik, sutchilik. Ularning bu arzu-umidlari Türk xalqi davrida amalga oshdi. Safar mening savoqdashim. Savoqdashlik yuzini qilib, uni men qo'yivatdim. Eshakni ko'piga chiqarib, qag'a uyutib qo'ygan yiliq so'zlarni debdi. Savdogar nurg'un joylarga berib izlagan bo'lsa-mu, to'gisini zodila topolmabdi. Bu hikoyada tasvirlangan Sayyara degan qiz haqiqatan pok qalb qiz ekan. Kulgin, chunki kulgi har qanday qalbning eshigini ocha oladigan ochqichdir. Bu so'z ko'pincha odamlarga laqam bo'lib keladi. Nemishqa mening putqulini tushab qo'ysizlar? Bularni o'qigandan keyin qattiq uyaldi. Boshqalar meni tillasa achchiqlanibmi ketmayman, ursa ranjibmi qolmayman, o'zra esila kechirim qilaman. Hozirgi davrda bu fonetikalik hodisa Uyg'ur tilini boshqa turkiy tillardan farqlantiradigan alohidalik bo'lib qoldi. Çoğruk ekim buningdan nurg'un yillar ilgari oq o'stangni chepishga dehqonlarni to'pladi. Yo'rg'a mingan yo'lda qopdi.
مۇشۇ قابىلىيىتى ئارقىلىق ئەركىن، باياشات تۇرمۇشقا ئېرىشىدۇ. سەئۇدى ئەرەبىستان ۋاقىتلىق دائىمىي ئەزالىق ئورنىنى رەسمىي رەت قىلدى. ئەر-ئايال ئۇرۇشۇپ سوقۇشۇپ قالغاندا يەنە نەچچە سائەتتىن كېيىن ئاپئاق-چاپئاق بولۇپ كېتىدۇ. ھەرگىز ئادەملەرنىڭ تۇرقىغا قاراپ باھا بەرمەسلىك كېرەك. چوڭ بولغاندىن كېيىن مۇھىتنىڭ ئۆزگىرىشىگە ئەگىشىپ، بەزىلەر شىرغا، يەنە بەزىلەر بۆكەنگە ئايلىنىدۇ. ئۇ ئىككى تال ياغاچنى كېسىشتۈرۈپ باغلاش ئارقىلىق ياسىلىدۇ. سېنىڭ ئايدەك ئوغۇل قىزىڭ تۇغۇلسا، ئۆيۈڭدە تەربىيەلىگىن، باشقىلارغا تاشلاپ قويما. بىراق دەرۋازىنى چېكىشكە جۈرئەت قىلالمىدى. ياخشىلىققا ياخشىلىق ھەر كىشىنىڭ ئىشى، يامانلىققا ياخشىلىق ھەر كىشىنىڭ ئىشى. يېڭى ئۆچۈرگۈچۈمنى نامرات ساۋاقدىشىم يۇلتۇزغا بېرەي دەپ ئويلاۋاتىمەن. فىزىكا قانداق پەن؟ سىز بۈگۈن ھەر قانچە قازسىڭىزمۇ، ئەتىنىڭ مەسئۇلىيىتىدىن قېچىپ قۇتۇلالمايسىز. يىللىق خامچوتى 7 مىليارد دوللاردىن ئاشىدۇ. ساڭا ھاجىتىم شۇكى ئوغلۇڭغا قاراپ تۇر، ئۇنى تاشلىۋەتمە. ئاق كۆڭۈللەر بەختسىز بولىدۇ. ئاق نەرسىنى چاڭ-توزان ۋە ئىپلاسلىقلار ئوڭايلا بۇلغايدۇ. ئېشەك ئالدىغا چۈشۈۋالسا، ئاتنىڭ مېڭىشى بۇزۇلار. تولىمۇ ئوڭايسىزلانغان ھالدا سۆزلەشكە باشلىدى. مەكتەپنىڭ ھەممىلا نەرسىسى بىزنى سۆيۈندۈرىدۇ. نەچچە مىڭ يىل بۇرۇن ياشىغان كىشىلەرنى تىلغا كىرگۈزەلەيسەن. ئەجەب ئېسىل خوش خەۋەر ئېلىپ كەلدىڭ. ئېغىزىڭغا ناۋات. بىرەر ئىشىڭىز بولسا ئۇچۇر قالدۇرۇپ قويۇڭ. ياكى ئىشتىن چۈشكەندە تېلېفوندا پاراڭلاشساقمۇ بولىدۇ. خوش، ئۆزلىرىدىن كەلسۇن. كېسەل پاتمانلاپ كىرەر، مىسقاللاپ چىقار. دۇنيا، بۇ ئوڭۇمنى كۆرۈشكە مەيلىم يوق. مەكتەپ ھاياتى نېمە دېگەن كۆڭۈللۈك. ئېسىل يېرىنى چۈشەنگەن بولساڭ، سېنىڭدىن سوراپ باقاي. ئانام باشلىق ھەممەيلەن ياخشى تۇرۇۋاتىمىز. ئالەم كېمىسىدە ئادەم ئۆرە تۇرۇپمۇ، يېتىپمۇ ئوخشاشلا بەھۇزۇر ئۇخلىيالايدۇ. بىر كىشىگە بولغان ئەڭ سەمىمىي ھۆرمەتلەرنىڭ بىرى ئۇنىڭ نېمە دېمەكچى بولغىنىنى ئاڭلاشتۇر. يەنە بىرى، تۈلكە تۇماق كىيىپ غادىيىپ تۇرىدۇ. كۆڭۈل كۆڭۈلدىن سۇ ئىچەر. ئەگەر ئىككى تەرەپ تەڭ بولۇپ قالسا ئۈمىد ئۇزارتىلىدۇ. ئەڭ ئاخىرقى توپ بەك قالتىس كېلىپتۇ. پاراگۋاي ۋە يېقىن ئەتراپتىكى دۆلەتلەردە قوللىنىدۇ. بىر كۈنى ئېلى سىنىپتا دەرس تەكرارلاپ ئولتۇرغان تۇرسۇننىڭ ئالدىغا كەلدى-دە، دېدى. بېنزىن، ئىسپىرت قاتارلىقلارنىمۇ ئېرىتكۈچ قىلىشقا بولىدۇ. بۇ چاغدا مايمۇن كەپتىدە، باراڭغا چاققانلىق بىلەن يامىشىپ چىقىپ ئۈزۈم يېيىشكە باشلاپتۇ. كىمنىڭ ئۆمرىدە يېشى 40 يەتسە، يىگىتلىك ئۇ ئەر بىلەن خوشلىشىدۇ. ئىنسانلارنىڭ ئانىلارنى ئۇلۇغلاش ئىدىيەسى ئىپتىدائىي جامائەت تۈزۈمى تۇرغۇزۇلغان دەۋرلەردىلا باشلانغان. ئاتالارنىڭ جەڭلىرى ئۆچمەيدۇ تارىخ بەتىدىن، نەسلى قالدى جەڭگاۋەر، بىز ئۇنىڭ ئەۋلادى بىز. چەمبەر بويلىما ھەرىكەت بىر خىل دەۋرىيلىك ھەرىكەتتىن ئىبارەت. پاراسەتسىز پالاكەتكە يولۇقار. باھار كەلگەندە ئۇلار ئورمانلىققا بېرىپتۇ. بۇ چاغدا دەرەخلەر بىخسىراپ چېچەكلىگەنكەن. قارا، مەن ئورۇندۇق ياسىيالايدىغان بولدۇم. بۇ مېنىڭ كۆڭلۈم. قوبۇل قىلغىن، دەپتۇ. ئەزەلدىن يۆلەپ كېلىۋاتىدىغۇ دەيمەن. ئادەتتە ھەم مۇھىم ئەمەس، ھەم جىددىي ئەمەس ئىشلار ئانچە مەۋجۇت ئەمەس. ئىككى دەرسلىكنى يېزىپ بولدۇم، يەنە بىرى قالدى. ھايات مەسىلىلىرىنى يازغان بولسا، رومانلىرىدا زور تارىخىي ۋەقەلەرنى تەسۋىرلىگەن. شۇ ھامان سىنىپ تىمتاس بولۇپ كەتتى. ياپونچىدا هىراگانا ۋە كاتاكانا دەپ 2 خىل يېزىق باركەن. قايسىنى بەكرەك ئىشلىتىدۇ؟
تۆت تەرىپىدە 4 ئەسكەر، مىلتىقلارنىڭ 4 قارا تۆشۈكى ئۇنىڭغا توغرىلانغان. ئىشىك ئېچىلىپ 7 نومۇرلۇق مەھبۇس 2 قاۋۇلنىڭ ھەمراھلىقىدا كىرىپ كەلدى. قان بىلەن تومۇرنىڭ بىرى يەنە بىرىنى زۆرۈر شەرت قىلغىنىدەك شەرتلىك مۇناسىۋەتكە بەكمۇ ئوخشايدۇ. ھەر بىر ئادەم ئۆزىنىڭ ھايات خەرىتىسىنى ئۆزى سىزىپ چىقىدۇ. شۇ غەلىبىنى خاتىرىلەش يۈزىسىدىن بۇ يەر 30 كېمە دەپ ئاتىلىدىغان بوپتۇ. فىزىكىنى كۆزىتىشكە قول سېلىپ تەجرىبىنى ئاساس قىلغان ھالدا ئۆگىنىش كېرەك. مېھمان باشلاپ كەلدىم، دېدى ئامانقۇل كۈلۈمسىرەپ. بىرمۇ ئادەم قالماي ھەممىسى قۇتقۇزۇش قولۇقىغا چىقسۇن. ئۆتكەن كۈنۈڭنى ئۇنتۇما، شىرە چورۇقۇڭنى قۇرۇتما. ماشاءاللا، ئوماق قىزىمىزغا مۇبارەك بولسۇن. بۇنىڭدىن كېيىن تېخىمۇ كۆپ نەتىجىلەرنى قازىنىشقا نېسىپ قىلسۇن. يېشىل سۈنمۈكلەرنىڭ ئەڭ زور تۆھپىسىنى يوپۇرماقنىڭ فوتوسىنتېزى دېيىشكە بولىدۇ. مەن قەيسەر بىلەن يېقىن دوست. مەن مەڭگۈ ۋاقىتنى يېڭەلمەيدىغانلىقىمنى بىلەتتىم. كىشىلەر ئۇنى ئەيىبلەشكە باشلاپتۇ. بېخىل دېگەن گەپنىڭ تېگىدە گەپ بارلىقىنى ھېچكىممۇ خىيالىغا كەلتۈرەلمەيتتى. يۈگۈرۈپ كېتىۋاتقىنىمنى كۆرۈپ، كىمدۇر بىرى يەنە شۇ گەپنى تەكرارلىدى. سادىقنىڭ ئايالى ئېغىزىنى تۇتقىنىچە چەكچىيىپ قاراپ قالدى. ئەتىسى باي قوتانغا كىرىپ كالىنىڭ ئويناقلاپ تۇرغىنىنى كۆرۈپتۇ-دە، يېتىلەپ چىقىپ قوشقا قېتىپتۇ. يازغۇچى مۇپاسسان دائىم بىر ئاشخانىدىلا تاماق يەيدىكەن. مەن كىتابىمنى دىلمۇراتقا بېرىپ تۇردۇم. ياخشىنى ماختىساڭ يارىشىدۇ، ياماننى ماختىساڭ ئادىشىدۇ. بەلكى نېمىشقا ماڭا بۇرۇنراق دېمەيسىز دەپ ئورۇنسىزلا گۇمانلىنىشى مۇمكىن ئىدى. زىيارىتىم ئاخىرلاشتى. ئامەت يار بولسۇن. ئېلان قىلىنىش ۋاقتىغا قارىماي قەيەرگە يېڭىلغاندۇ دەپ ئىزدەپ كېتىپتىمەن. شەھەر ئەسلىدە تەبىئەتكە ئۇيغۇن مەدەنىيەت بۆشۈكى. ھەرگىز تەبىئەت ھۆسنىگە زەھەرخەندىلىك بىلەن چېچىۋېتىلگەن كىسلاتا ئەمەس. قازان بېشىدا بولساڭ، ئېغىزىڭ بالدۇر ئاشقا تېگىدۇ. ئۇ ئۇنى تۇيۇقسىز خوش قىلىمەن دەپ ئويلىغان ئىدى. ئۇسسۇل ئوينىيالمىغان قىزغا ئۆينىڭ تارلىقى باھانە. ئەستەغپۇرۇللا، ھېلىقى ئىشنى ئۇنتۇپتىمەن ئەمەسمۇ. ئۆزۈڭنى مەھكەم تۇت، قوشناڭنى ئوغرى تۇتما. ئىقبال بەك ئەقىللىق ۋە ھېسسىياتچان ئىدى. ۋۇجۇدۇمدا چاقىدۇ چاقماق، تىكىلگەندە كۆزۈمگە كۆزۈڭ. ئاپام بەك خاپا بولدى. ھەرقانداق بىر تەكشىلىكتە بىللە ياتمايدىغان ئىككى تۈز سىزىقنى ئۇچراشماس تۈز سىزىقلار دەپ ئاتايمىز. Bahar geldi, kuşlar sayrıdı, güller açıldı. Andan keyin biz xushal-xo'ram xo'shlaşdık. Öz rayonunuzki ma'arif amanetiga dair uçurlarni toplab, tövendeki meselelerni mülahiza kılın. Lekin her qancha bo'lsa-mu, bunchalik o'zgarib kesib bo'lmaydi. Aşı o'quvchilarning mushu yaxshi sharoitning qadriga yetib, yaxshi o'qishini umid qilaman. Teng bo'lmaslik munosabati real dunyoda umumyuzlik mavjud. Lekin bu payt tabiat dunyosi bilan abadiy xo'shlashgan tursa, u yana qaytib kelamdi. Bag'vonlar bir yoqdan xushal bo'lishsa, bir yoqdan g'am qilishyapti. Yasin eshik tarafga qarab jimjit yotdi. Bugun nim bo'ldikin beshim og'ribni turdi. Bir tog' qushquchi uchib kelib, uning yonidagi nashput daraxiga qo'nibdi. Olmaning hazm bo'lishi tez deydi ekan. Bu qarash to'g'rimi? Yer sharidagi barliq jismlar yer sharining tortishiga uchraydi.
يەنە كېلىپ ئۇ مۆكۈنۈپ تۇرسا بىلەلمەي قالىدىكەنمىز. بىز دۇنيا تېرىلغۇ يەر كۆلىمىنىڭ 7%نى ئىشلىتىۋېتىپتىمىز. خىزمەت ئىشى بىلەن كاماندىروپكىغا چىقىپ كېتىپ، ئۇنى يوقلاپ بولالماي تولىمۇ خىجىل ئىدىم. ئەتىسى ئەتىگەندە نامايىش مۇراسىمىمۇ ئۆتكۈزۈلۈپتۇ. 3 كۈندىن كېيىن ئۇ ئاخىرى قۇملۇقتىن چىقتى. جان كەڭرى دوستۇم يېتەر ھەممىگە، ئادەمگە ياراشماس سۆڭەك تالاشماق. ھەقىقەتەن قىزىقارلىق يۇمۇرلاركەن، قولىڭىزغا دەرد بەرمىسۇن. ھەر قانداق ئىشنى چامىنىڭ يېتىشىچە ئەمەس، بەلكى پۈتۈن كۈچى بىلەن قىلىش كېرەك. بىچارە 2 بالامنىڭ مەيلى قايسىسىلا بولسۇن ئۇنىڭغا قالسا بولمايدۇ. Uyatsız kişiden kaçıp yıraktır. توخۇ خېلى ۋاقىتتىن كېيىن ھوشىغا كەپتۇ. كەمبەغەلنى ئىززەت قىلساڭ، چورۇقى بىلەن تۆرگە چىقار. بۇ دۇنيا ھەم چوڭ ھەم كىچىك. 4-5 چېرىك خۇددى قوزىغا ئېتىلغان بۆرىدەك ئېتىلىشىپ بېرىپ، ئۇنى چەمبەرچاس باغلىدى. ئۇ ئابدۇقادىر داموللام بىلەن 33 ياش ۋاقتىدا ئەسرا بولغان. ئابدۇرەھىم ئۆتكۈر شېئىرلىرىنى بەك ياخشى كۆرىمەن. مەزمۇنى ھەقىقەتەن چوڭقۇر. قەھرىماننىڭمۇ ئەسلىدە زاۋۇت مەھسۇلاتى ئەمەسلىكىگە ئەقلىمىز يەتمەيدىغان دەرىجىدە دىۋەڭلىشىپ كەتكەندەكلا. كەچ كۈزگە يېقىنلىسىمۇ ھاۋا ئىسسىق تەپتىدىن يانمىغان ئىدى. گەپ سۆزگە دىققەت قىلايلى. پىتنىڭ ئاچچىقىدا چاپاننى ئوتقا سالغاننىڭ پايدىسى يوق. پۈتۈن كۆرۈنۈشى بولسا يوللىۋەتكەن بولسىڭىز بوپتىكەن. ئۇ باياتىن ھېچقانداق ئىش يۈز بەرمىگەندەك بىردىنلا يىغىدىن توختاپتۇ. ئاناڭنى داداڭغا پەردەسىز كۆرسەتمە. بۇ ئىشنى كېيىنچە ئويلىشارمىز. تىرىشچانلىق بولمىسا تالانت ئەسقاتمايدۇ. چۈشتىن كېيىن سائەت 2دە ئالغىلى بارمەن. نەشپۈتنى نەۋرەڭگە قوي، شاپتۇلنى مېھمانغا. خوتەن ۋىلايىتى قاراقاش ناھىيەسى كۇيا بازىرى. بىخۇدلۇق قىلغان قاراۋۇللار قاتتىق جازالاندى. ئامېرىكا سۈنئىي ھەمراھى ئوربىتادا قىسمەن پارچىلىنىپ خەۋپ ياراتماقتا. سەبىخەگە كەلگەن خەۋپنى ئاڭلاپ، رۇسۇلوف ئۇنى بىز قوغدايمىز دېگەنىدى. بىز دېگىنى كىملەركىن؟ يارنىڭ سۈرىتىگە قارىما، خۇلقىغا قارا. ئۇنداق قىلماي كىرىپ تۇرۇڭ، ئادەم زېرىكىپ قالىدىكەن. سوتسىيال مېدىيالاردا ئېھتىياتچانلىق بىلەن ھەرىكەت قىلىمىز. شۇڭا دەيمەن، بىلىمسىزلىك، قاباھەت، نادانلىقنى تەرك ئەتكىن ھاماقەت. تۇرمۇشتىكى كىچىككىنە ئىشلار ناھايىتى كەڭ ئىجتىمائىي ئارقا كۆرۈنۈشتىن بېشارەت بېرەلەيدۇ. ئىككى ئوماقلار سىلەرگە كۆز تەگمىسۇن. ئەتىسى موماي ئوغۇللىرى، كېلىنلىرىنى چوڭ ئۆيگە يىغدى. ئەلنىڭ قۇلىقى ئەللىك. ئۇلار نېمە كويدا؟ مۇنۇ نۇرىنىڭ ئادەملىرى نېمە كويدا؟ ئۇلار دۇنيانى ئۆزىنىڭ قىلماقچى. بۇلارنىڭ ھەممىسى بۇ تاش كىتابنىڭ خەتلىرى ھېسابلىنىدۇ. ياشلىق دەۋرىمنى پارىژ ئۇنىۋېرسىتېتىدا تەنھا ئىزدىنىش ئىچىدە ئۆتكۈزدۈم. مۇۋەپپەقىيەت ھەر كۈنى بىر پىرسەنت ئىلگىرىلەش دېمەكتۇر. زارلىغانغا كەلمەيدۇ، قارىغانغا بەرمەيدۇ. بىر خار بولغان بىر ئەزىز بولماي قالماس. كىنو كۆرۈش نېمە دېگەن راھەت ھە؟ ئۇلاپ كىنو كۆرۈپ كاللام خېلى ئارام تېپىپ قالدى. ئەجەب جىلە بولدۇم، باشقىلار ئۆزىنى نېمە چاغلايدىغاندۇ؟ ھېلىقى ئوغۇل بالا بېشىنى ساڭگىلاتقىنىچە ئاق قېيىننىڭ يېنىدا تۇراتتى. ئەگەر قارلىق ئەكەلگۈچى تۇتۇلماي قېچىپ كەتسە، قارلىق تاشلانغان ئۆي قارلىق چىيىپ بېرىدۇ.
بۇ تاغ ناھايىتى ئېگىز بولغاچقا، تاغ چوققىلىرى قىشمۇ-ياز قار-مۇز بىلەن قاپلىنىپ تۇرىدۇ. ياپونلۇقلار ئىقتىسادچىل، سەۋرچان، سودىغا ۋە ھېسابلاپ ئىش قىلىشقا ماھىر كېلىدۇ. جۇڭخۇا مىللەتلىرى ئۇقۇمىدا جەزمەن چىڭ تۇرۇش كېرەك. ئۇلار 100 يازنى بېشىدىن ئۆتكۈزدى. ياق، ئېشەكمۇ بىر يىلدا بىر ياشقا كىرىدۇ. بۇ تېما بىر قانچە بۆلەك بويىچە داۋاملىشىدۇ. ئۇ خەلقىمىز تەرىپىدىن يادلىنىپ كېلىۋاتقان ھەقىقىي خەلق سەركەردىسى، خەلق پالۋانى، خەلق قوشاقچىسى. ئۈچىنچى ئېھتىماللىق بولسا، كوللېكتىپ زېھنىيەت چىرىشىگە مۇپتىلا بولغانلىقى. ئەڭ مۇھىم نەرسىلىرىمنى يوقىتىپ قويدۇم. بۇ بىئارامچىلىق قاچانغىچە داۋاملىشار؟ نېمىشقا ئۇنىڭ توغرا، مېنىڭ خاتا؟ ئۇ قورقۇش، ئىككىلىنىش دېگەنلەرنى ئاللىقاچان ئۇنتۇپ بولغان. قۇتلۇق بەلگە قاغان ئورخۇن ئۇيغۇر خانلىقىنىڭ قۇرغۇچىسى. ئاتا بالىنىڭ خۇشاللىق يىغىسى ھويلىدىكى ھەر بىر كىشىنىڭ يۈرىكىنى شادلىقتىن يايرىتىپ، كۆزلىرىنى نەملىدى. بوۋاي مېنىڭ چىرايىمدىن كاۋىلىرىنىڭ ياقمىغانلىقىنى دەرھال بىلىۋالدى. ئۇ ئەمەلىيەتكە يۈزلەندى. ئۆزىنى ئەمدى ھېچنېمە بولالمايسەن دەپ كېرەكسىز ئادەمگە چىقاردى. بىر نامەلۇملۇق ئىككىنچى دەرىجىلىك تەڭسىزلىك ۋە ئۇنى يېشىش ئۇسۇلىنى چۈشەندۈرۈڭ. ئۇسلۇب ئۆزگەرتىش خىزمىتى بىر يەرگە باردى. ئەمدى كىچىك تەپسىلاتلارنى بىر تەرەپ قىلىمىز. ئاداۋەت قوللاردىن ھەزەر ئەيلىگەي، ئۇلارنىڭ تىلىنىڭ يۇمشاقلىقىغا ئالدانمىغاي. ئۇ ياققا تارتسام ئات ئۆلىدۇ، بۇ ياققا تارتسام ھارۋا سۇنىدۇ. نوبېل مۇكاپاتى ئىلىم-پەن دۇنياسىدا ئەڭ يۈكسەك نەتىجىنى قولغا كەلتۈرگەن ئالىملارغا بېرىلىدىغان مۇكاپات. ئۇلار يېرىم پاڭ بولۇپ قاپتۇ-دە. ئادەتتە ئەنئەنىۋى بۆشۈكلەر ئوخشاشلا يەرلىك ياغاچ ماتېرىياللاردىن ياسىلىدۇ. شەرقىي تەرىپى بۇرچى ناھىيەسى بىلەن جەنۇبىي تەرىپى جىمنەي ناھىيەسى بىلەن تۇتىشىدۇ. ئوسمان ئىمپېرىيەسى بىرلا ۋاقىتتا ئەنگلىيە ۋە رۇسىيەگە ئۇرۇش ئېلان قىلدى. مەندە قان بېسىمى نېمە ئىش قىلسۇن؟ خوتۇن بېسىمى دېگىنە. 7 يېشىنى ئەسلىشەر، 70 يېشىدىن رەنجىشەر. ئادرېس يوللاش چەكلەندىما؟ بۇ نېمە ئىش ئەمدى؟ مەن راستتىنلا بىر تامچە سۇدىن نۇرلۇق قۇياشنىڭ ئەكسىنى كۆرگەندەك ھاياجانلىنىپ قالدىم. قۇدۇقنىمۇ چوقۇم قازىمىز، بۇزغۇنچىلىق قىلساقلا ئىش توختايدۇ دەپ قالماڭلار. بۇ ياققا كەپسىز، دېدى ھۈسەيىن ئەپەندى ئايخان ئانىغا ئوچۇق چىراي بىلەن قاراپ. ئاتنىڭ تەپكىنىگە ئات چىدايدۇ. كەمبەغەل گەپدان گۆشكە ئامراق. مەنمۇ خېلى قىزىقىپ قويىمەن ھەم يازىمەن. بۇنى تامامەن قوللايمەن. ئارقا ھويلىنىڭ تېمىدىن يامىشىپ ئۆگزىگە چىقىۋالدى-دە، ئۆگزىنىڭ بىر ياپسىلىغا مۆكۈۋالدى. ئەلپۈ دېسە بۇۋام چىقىدۇ. دەڭ دېگەن كەچ بولۇشى بىلەن ئاۋاتلىشىپ، كۈندۈزى چۆلدە ئەرەب قالىدۇ. نېمىشقا خاتا يېزىلىپ قالغاننى تەھرىرلىگىلى ياكى ئۆچۈرگىلى بولمايدۇ؟ ئىنتايىن ياخشى تىزىلىپتۇ. بەك ماس كەپتۇ. ئايرىلىشنىڭ ئاچچىق ئازابى يۈرەكنى ياغاچ قۇرتتەك غاجىلىغاندا، ھىجراننىڭ تەمىنى تېتىيسەن. ياخشىلار كۆرسە نېمىگە بولسا چىداپ كېلىدۇ. ياخشىلار كۆرمىسە باغلاپ قويسىمۇ تۇرمايدۇ. گەپ قىلمىسا مىڭ دېمە، جىم تۇرسا دۆڭ دېمە. يالغۇز قىر ئاشقۇچە، كۆپ داۋان ئاشار. ئوڭ قولۇڭنىڭ ئاچچىقى كەلسە، سول قولۇڭ بىلەن تۇتۇۋال. تارتىنغان ئاچ قالار. ھازىرمۇ ئاشۇ بىرلا سىنىپ بارمۇ؟ ياق، ھازىر چوڭ مەكتەپ بار. بۇ يەردە پەقەت سېرىق قۇمدىن باشقا ھېچ نەرسە يوق. ھەتتا ئۇ مۇھەببەت تەرەققىي قىلىپ كۈچىيىپ ماڭىدۇ. ياڭاق گۆھەر بولۇپ، بۆرەكنى قۇۋۋەتلەندۈرۈپ، مېڭىنى ساغلاملاشتۇرىدۇ.
سەن خۇش پۇرىقىڭ بىلەن ئۇلارغا بەھر بەرگۈچى ئىدىڭ. چىرايلىقنى تاشلىساڭمۇ قەدىناسنى تاللىما. قېنى، بېلىتىڭلارنى ئاياپ ئولتۇرماي تاشلىغايسىلەر. كۈز كەپتۇ. ئۇلار يەنە ئورمانلىققا بېرىپتۇ. بۇ چاغدا دەرەخلەردە مېۋىلەر مەي باغلاپ پىشىپ كەتكەن ئىكەن. تېلېفون ھەققى تاپشۇرۇلسا بېرىلىدىغان ئېتىبار پائالىيەت يوقما ھېيتلىق؟ ھازىردىن باشلاپ ھەممىڭلار بىر ھەپتىدىن ئالمىشىپ پادىشاھ بولسىلار. ئويۇن كۆرۈشنىمۇ ياقتۇرمايدىكەن. ئىككى يۈزلۈك كىشىگە گېپىڭنى ئېيتما، سۆزۈڭ يېيىلىپ كېتىدۇ. بالىلاردا نېمە گۇناھ؟ شەھەر كوچىسىدا خىيالىي كېچە يېتىپ، توساتتىن بىر يىگىت بىلەن دوقۇرۇشۇپ قالدىم. ئەتراپىمدا تۇرمۇشلۇق بولغان دوستلىرىم كۆپىيىشكە باشلىدى. مومام رەھمىتىمۇ ئاشۇ ئارا تۈرك بايدىن ئىدى. بۇ يەردىن تېزرەك كېتىشنى ئويلايتتىم. ئۇ يەردە ئۇيغۇر ئاشپەزلەر ۋە ئۇيغۇرچە تاماقلار بار ئىكەن. ئاددىي ۋە مۇرەككەپ شەكىلدىكى بايان جۈملىلەرنىڭ ئاخىرىغا چېكىت قويۇلىدۇ. ئۇ ماڭا تىكىلىپ قارىدى. بىراۋلار ئۆز تەقدىرىنى ئۆزى ئۆزگەرتمىسە، يات بىراۋلار ئۇنى ئۆزگەرتىپ قوياتتىمۇ؟ ماشىنا ھەيدەش ھەم بەك سەۋر تەلەپ قىلىدۇ. ئاجايىپ ساپاسىز شوپۇرلار جىق. لېكىن بۇ ھېكايىدە كالۋالىق پىداكارلىق ھېسابلانغان ئىدى. بوشلۇقتىكى ھەرقانداق پەيتتە ھامان تىزىلىپ پارابولا ھاسىل قىلىدۇ. ئۆگەنمىگەن تىرىلمىغان يار. قايسىڭ كېلىشىدىكەنسەن، ئاشۇ تۆتىدە كۈن كۆرسىتىمەن. ئەڭ بولمىغاندا بىز بىلەن بىر مەسلىھەت قىلساڭ بولۇپتىكەن. سۈپۈرگە شۇ كۈنى ئۆگزە ياتقان ئىدى. ياز كۈنلىرى ئۇ ئادەتتە ئۆگزىدە ئۇخلاشنى ياخشى كۆرەتتى. قانداق بىرەر گەپ بارمىدى؟ قۇلاقنى كۆپ كولاش سالامەتلىككە زىيانلىق. ئىككىمىز شۇندىن كېيىن ئاندا-ساندا كۆرۈشۈپ تۇردۇق. نۇر خىيالدا رۇسلۇف بىلەن ئۇزاق سۆزلەشتى. ئۇنىڭ بىلەن قىلىشقان سۆزلەرنى ئىچىدە تەكرارلىدى. كۆپتىن ئاڭلا، ئازغا سۆزلە. ئۇ ئېگىز ئورۇق قۇتۇم چەكەرەك، كۆزەينەك تاقىۋېلىپ خىيال بىلەن يەرگىلا قاراپ ماڭىدىغان ئادەم. بارلىقىنى ئەرلىرىگە ۋە بالىلىرىغا ئاتىۋەتتى. سېنىڭ تولىمۇ ئاددىي، بىراق بالىلىق جاراھەت ئىزلىرى بىلەن كۆل سۈيىدەك داۋالغۇپ تۇرغان. ياخشى ئۇچۇركەن. بولسا مەنبە ئەسكەرتىلسە. مەن زۇكام بولۇپ قالدىم. ئېشەككە كۈچۈڭ يەتمىسە، ئۇر توقۇمنى. قەشقەر ئۇيغۇر نەشرىياتى. 3. ئادەت مۇھىم ئىشنى ئالدىدا قىلىش. گۈلنى ئۆستۈرگەن يامغۇرلۇق كۈندىكى قاتتىق چاقماق ئەمەس، بەلكى يامغۇر تامچىسىدۇر. سەن بولساڭ خۇددى روھىڭ تېنىڭدىن ئۇچۇپ چىقىپ كەتكەندەك ئۈنسىز ئولتۇراتتىڭ. قورقۇنچاقتا نومۇس يوق. بۈگۈنكى كۈنگە كەلگەندىمۇ كىشىلەر يەنىلا نامەلۇم بولغان يېڭى دۇنيا ئۈستىدە ئىزدەنمەكتە. ياخشى ئاتقا قامچا كەتمەس، ياخشى يارغا ئەلچى. يىراقتىن قارىسا بۇ دەرەخ شاھ ئارۋىسىنىڭ ئۈستىدىكى سايىۋەندەك دۈبدۈگىلەك كۆرۈنەتتى. بوشلۇقتىكى تۈز سىزىقنىڭ ئورۇن مۇناسىۋىتى پەقەت ۋە پەقەت 3 خىللا بولىدۇ. ۋاقىت ئاتقان ئوق، ۋاقىت ئۇچقاندەك ئۆتەر. ياخشى يېزىپسىز. مىسرالىرى راۋان، قاپىيەلىرى جايىغا چۈشۈپتۇ. تىل ئۆگىنىمەن دەيدىكەنسەن، ئاۋۋال ئانا تىلىڭنى پۇختا ئۆگەن. بۇنى تۆۋەندىكى ئۇسۇل ئارقىلىق ھەل قىلىشقا بولىدۇ. بەخت ئۆيىڭىزنىڭ چوڭلۇقى بىلەن ئەمەس، بەلكى ئۆيىڭىزدىن ئاڭلىنىۋاتقان كۈلكە ئاۋازلىرىنىڭ تاتلىقلىقى بىلەندۇر. شۇنىڭدىن ئېتىبارەن قۇلىقىمغا مۇشۇ سۆزلەر كىرىپ قالسىلا يۈرىكىم ئويناپ كېتىدۇ. ياخشى تىلەك، ئېسىل دۇئالىرىڭلار ھەممىمىزگە ئورتاق بولغۇسى. خوتەن ۋىلايىتى گۇما ناھىيەسى زاڭگۇي يېزىسى.
ئەتىگەندە كۆچەت تىكىپ، كەچتە سايىسىنى ئىزدەپتۇ. ئەمەلىيەتتە 3 ۋاق ناشتىلىققا سىياھ ۋە قەغەز قاينىتىپ ئىچسىمۇ كىتاب يازالىغۇدەك دەسمايە يوق. مەسىلەن، 30 ئوغۇل مەشرىپى، دولان مەشرىپى، كۆك مەشرىپى دېگەندەك. ياشلار ئويۇنغا ئامراق، قېرىلار ئۇيقۇغا. قارا توخۇممۇ ئاق تۇخۇم تۇغىدۇ. بۇنداق تېز ئۇچىدىغان جانىۋارلارنىڭ بۇ دەرەخنىڭ ئەتراپىغا يىغىۋېلىشىنىڭ سەۋەبى نېمە؟ يېشىل ئۆسۈملۈكلەرنىڭ ئەڭ زور تۆھپىسىنى يوپۇرماقنىڭ فوتوسىنتېز رولى دېيىشكە بولىدۇ. سىرتتىن نۇر بولمىسا كۆز ئەسقاتمايدۇ، كۆز بولمىسا نۇرمۇ ئەسقاتمايدۇ. ئالەم بوشلۇقىدا سۇ ئوينىسا قانداق بولىدىغاندۇ؟ فىرانسىيە ئەدەبىيات سەنئەت چەۋەنداز ئوردېنىغا ئېرىشكەن. ئۇ جازاغا، جاپاغا ئۆزىنى ئاتاپ قويغاندەك پەرۋاسىز، ناھەقچىلىققا ئاچچىق كۈلكىسى بىلەن جاۋاب قايتۇردى. ماتېماتىكا نېمە ئۈچۈن تەبىئەت دۇنياسىدىكى ھادىسىلەرنى تەسۋىرلەشتە شۇنچە كەڭ قوللىنىدۇ؟ تۈپ سۆز دېگەن نېمە؟ ياسالما سۆز دېگەنچۇ؟ كىمگە ئېگىلىپ تەزىم قىلسا، شۇنىڭ قەلبى ھۆرمەت غۇرۇرى بىلەن سۆيۈنەتتى. ھەممىڭلارنىڭ قۇربان ھېيتىغا مۇبارەك بولسۇن. ئۆيگە ھېيتلاپ كېلىڭلار. ئۆمەر بىلەن بارات ياخشى دوستلاردىن بولۇپ قالدى. ھازىر قاراقچىلارنىڭ يۈرىكى قېپىدىن چىقىپ كەتتى. بىزنىڭ لەشكەرلىرىمىز بولسا تەييارلاندى. ئۇنىڭدا قولىدىن كىتاب چۈشمەيدىغان دېھقان بالىسىغا ئىشەنچ، ئۈمىد پەيدا بولغان ئىدى. بازاردا 1000 كىشى، كۆڭۈلدە 1 كىشى. ھەممە تېمىدا ئۇرۇش جېدەلسىز ئىلمىي مۇلاھىزىنىڭ بولۇشى مۇمكىن ئەمەسكەندە. مەن ئۇچۇپ كېتىۋاتقان قۇشلارنى كۆردۈم. ئۇلار بەك تېز ئۇچىدىكەن. ئېسىڭلاردا بولسۇنكى، سىلەر شانلىق ئەجدادلارنىڭ ئەۋلادلىرى. ئاپەت خاراكتېرلىك بوران چاپقۇن 3 كۈن داۋاملاشتى. ئىلى ۋادىسى ھۈنەر، ھېكمەت، ئەدەبىيات سەنئەت بەرپا قىلىنغان تارىخىي زېمىن بولغانلىقى بىلەنمۇ مەشھۇر. ئادەملەرنى ھەممىدىنمۇ بەك جەلپ قىلىدىغىنى مەدداھلار سورۇنى ئىدى. ئەقلىمنى بىلگەندىن تارتىپ بىلسەم، ئاپام سەھەر تۇرۇپ ھويلىنى سۈپۈرۈپ تازىلايتتى. پارتىيە ۋە دۆلەت شىنجاڭنىڭ مائارىپ ئىشلىرىغا يۈكسەك ئەھمىيەت بەردى. تاۋار بازىرى قويۇق مىللىي پۇراققا ئىگە. كۈز پەسلى كەلدى. ئەتراپ ئالتۇن رەڭگە پۈركەندى. بىز مۇئەللىمنىڭ يېتەكچىلىكىدە كۈز سەيلىسىگە چىقتۇق. بىر بوۋاي چامغۇر تېرىپتۇ ۋە چامغۇرلىرىم راسا چوڭ بولسۇن دەپ تەر تۆكۈپ ئىشلەپتۇ. شۇڭا ئۇ ئاسانلا خۇشال بولالايدۇ. مېنىڭ كەيپىياتىم ساۋاقداشلارغا شۇ ھامان تەسىر قىلدى بولغاي، ئۇلار ئەگىشىپ ساناشقا باشلىدى. ئاپام باشلانغۇچ مەكتەپتە مۇئەللىم. مەن 24 ياشقا كىرگۈچە باشقىلارنىڭ تاجاۋۇزىغا ۋە دەپسەندە قىلىشىغا ئۇچرىغان، پولشادا تۇرغان. ئاسمانغا قارىدىم. مەن ئامراق چەكسىزلىك، كەڭلىك، ئۇلۇغلۇق كۆكتە، كۆك رەڭدە ئىدى. بۆرە دەپتۇ خورازغا، كەلگىن دوستۇم ئوينايلى. جېنىم ئۇكام، ئۆيگە بىللە قايتالمايدىغان ئوخشايمىز. دەرھال مېنىڭ كىيىملىرىمنى كىيىپ تاغدىن چۈشۈپ كەت. شۇڭا 17 ياشقا كىرگۈچە ئۆز-ئۆزۈمنى ئەيىبلەپ يۈردۈم. 40 كىشى بىر ياق، قىڭغىر بىر ياق. نورمال بىر دوستلار ئارا ئۇچرىشىشمۇ ئادەتتە 1-2 ئايلار ئىلگىرى بېكىتىلىدۇ. مۇنداق خەتلەرنى پايلاپ تۇرىدىغان ھەسەتخور كىشىلەرنى يوق دېگىلىك بولمايتتى. ياخشى كىشىنىڭ دۈشمەنلىك بولۇشى ئېنىق. يامانغا دۈشمەن يوق. چۈنكى ياۋۇز كىشى ئۆلۈكتۇر. ئۇنداق ئەمەستۇ. بۇ خەۋەر ئىشەنچلىكمۇ؟ قاراڭ، شاخ-شاخلاردا مەي باغلىغان ئالما. ئانارلار كىشىلەرنىڭ ئۆزۈشىنى تاقەتسىزلىك بىلەن كۈتمەكتە. ئوغۇل بالا دېگەن ئۆزىنىڭ گېپىگە ئىگە بولۇشى كېرەك.
شۇڭا بۇ مەركەزداش چەمبەرلەر نيوتون ھالقىلىرى دەپ ئاتىلىدۇ. ھاياتىمىزدا كىملەرگە پەش، كىملەرگە ئۈندەش، كىملەرگە چەكىت قويۇشنى ئۆگىنىۋېلىشىمىز كېرەككەن. دادامنىڭ بوينىغا ئېسىلىپ يىغلىدىم. قۇشلارنىڭ بەزىلىرى بوۋاينىڭ دولىسىغا، بەزىلىرى بېشىغا قونۇپ ئەركىلىشىدىكەن. بىر شېشىدە لىققىدە سۇ بار. ئەدەبىيات، تارىخ، سىياسەت، پەلسەپە، پسىخولوگىيە، ئېتىكا، لوگىكا، جەمئىيەتشۇناسلىق، دىنشۇناسلىق، مائارىپشۇناسلىق، تىلشۇناسلىق. ھۆرمەتلىك ئاتا-ئانىلار، ھەر قانداق ئىشنى ئۆزىمىزدىن باشلايلى. بالىلارغا ئۆزىمىز ئۈلگە بولايلى. ئاۋۋال ئويلا، كېيىن سۆزلە. قولىدىكى سېۋەتنى يەرگە قويۇپ ئۆرۈك تېرىشقا باشلىدى. بىلىم سىزگە تۆردىن ئورۇن تەگسە، قارىغىنكى تۆر پەگاھ، پەگاھ بولسا تۆر ھېسابلىنىدۇ. ئاچ كۆز تويماس، بېخىل بىيماس. كەلسىلە، سىلىنى مەكتەپ ئىچىگە باشلاپ كىرىمەن. گەپتە گەپ بار، قورساقتا دەرد. ھەسەن ۋەزىر بىلەن ئىككىمىزنىڭ نىيەت ئىقبالىمىز ئەزەلدىن بىردۇر. سىزگە دېسەم، ئەڭ ياخشىسى سىزنى بىئارام قىلىۋاتقان ئۇشبۇ ئىشلارنى خىيالىڭىزدىن چىقىرىۋېتىپ راھەت ياشاڭ. ئۇلار سېنىڭ ھەقىقىي مەقسىتىڭنى بىلەلمەي قالىدۇ. ئۇ تاختاي پەلەمپەيدىن كۆتۈرۈلۈپ زالغا كىردى. ئادەملەر ئوخشاش، لېكىن ئۇلاردىكى نىيەت ئوخشاش ئەمەس. يېمەيمەن دەپ تۇرۇپ 70 قۇيماق يەپتۇ. توي مۇراسىمى قاچانكەن؟ بىزنى تەكلىپ قىلىپتىمۇ؟ ئايروپىلان بېلىتىنى ئەۋەتىپ بېرەمدىكەن. چۈنكى باتارېيەنىڭ توكى ئاسان تۈگەپ قالىدۇ. ھازىر شېرىن بۇلاقنىڭ ئاۋازلىق نۇسخىسىنى تور دىسكىسىغا يوللاۋاتىمەن. كىمدۇر خوتۇن كۆپەيتىش بىلەن، كىمدۇر ئاجرىشىش يارىشىشلار بىلەن ئالدىراش. خىلۋەتتە دەرد پىغانلىرىنى چىقىرىشنى ئىزدىگەن مەزگىللىرىدە بۇ ئۇلارغا ئەمەك بولۇپ قالالىسا ئىدى. مۇھەممەسنىڭ پاساھىتىدىن ھاياجانلانغان مەشرەپ ئەھلى تېخىچە ئۆزىگە كېلەلمىگەندەك قىلاتتى. كىچىككىنە ياخشىلىقىڭدىن ئالەمچە سۆيۈنىدىغان ئاناڭغىمۇ ياخشىلىق قىلالمىساڭ، سەن نېمىگە ھېساب ئاقىۋەت؟ سىلەرگە ئوخشاش مىساللار بۈگۈنكى كۈنىمىز ياشلىرىدا كۆپ ئۇچراۋاتقان مەسىلىدۇر. تەن ساقلىق، پادىشاھلىق. يەي دېسە چىشى ئاغرىيدۇ، بېرەي دېسە ئىچى. ئۇنىڭ ئەسلەيدىغانلىرى بەك كۆپ ئىدى. ئۇ قارانچۇق بىلەن ئىشلەيدىغان دېتال ئىكەن. شۇ كۈنى ئالەم ئۈنسىز ياش تۆكۈۋاتاتتى. ياكى ئوڭشالماس دەرىجىدە بۇزۇلغان ماشىنىغا ئوخشاش كاردىن چىقىشى مۇمكىن. سىز چاپان يېپىۋاتقان خىتايغا كېتەلمەيسىز. بېشىدا قار كەپكە، ئۇچىسىدا بەستىگە ماس كەلمەيدىغان كەڭ بوغما چاپان بار ئىدى. مەن ئۇنىڭ تەلىپىنى رەت قىلىشقا ئامالسىز قالدىم. چۆلدە تەشنالىق يامان، يولدا يالغۇزلۇق. بۇنىڭدىن باشقا ئەنگلىيەدە 2 پارچە كىتابى نەشر قىلىندى. ئاقسۇ ۋىلايىتى كەلپىن ناھىيەسى گەزلىك بازىرى. سىز مېھماننى خۇشخۇي، خۇش پېئىل قارشى ئېلىپ، ھۆرمەت بىلەن كۈتۈۋېلىڭ. سەن پەقەت ئۆز رەقىبلىرىڭ ياكى كەسىپداشلىرىڭنى بېسىپ چۈشەلىسەڭلا كۇپايە. ئۇلارنىڭ ئارىسىدا چىلان-تۇرۇق ئېتىمىزنى مىنىۋالغان داداممۇ بار ئىدى. مەن دەرھال كېتىپ قالدىم. ئىشقا قانداق بارغىنىمنى بىلمەيمەن. ئامېرىكا جەمئىيىتىدە نۇرغۇن ئىشلار تېلېفون ئارقىلىقلا بېجىرىلىدۇ. قاراملىق ئەمەس، باتۇرلۇق قىلماقچى. مەنمۇ بىللە بارايمىكى دەيمەن.
Quruq bir yigit bir buvayning ko'zichilla qizlarning payiga tushdi. Iordaniya Xavfsizlik Kengashining vaqtliq kengash a'zoligiga saylandi. Yağlıq taşlaş, aq taş, ko'k taş qatorliq o'yinlar mahallamizni texmo jonlantiribdi. Shu paytda mehmonxonaga qaytib uxlag'ucha paranglashdik. Oltin, seriq rangga bo'yab qo'ysa, qandaq bo'lar? İşni salomatlikdan boshlay, jon bo'lsa jahon debdikan. Bir kuni mushkum og'rib qoldi. Dadam uni mol doktorxonasiga ilib bordi. Bo'ynida illati barning oyog'i sirqirar. Oqibatining qandaq bo'lganligini ko'rib boqayli. Qodir ishni aplab-saplab tugatmoqchi bo'ldi. Nima desang, shuni anglaysan. Eng yaxshisi o'zingiz yaxshi o'ylanib bir taraf qilganingiz yaxshi. Bulturmu shundoq qilgandek esimda. Suvsiz hayot bo'lmas, emgaksiz rohat. Hamma ayollarni pul desa jonni beradi deb qarama. Sizning inkosingizni o'qigandan keyin ko'nglim ham yerim bo'ldi, ham xushal bo'ldim. Men esimga kelib, urushmayli deb javob berdim aldirab. Men bu yil 10 yoshga kirdim. Sen nökerleringden bir qanchini boshlab, tong yorug'icha tumshuq ig'ziga berib bo'l. Paranglashib o'ltirib, uning kepi chiqib qoldi. Kun g'arbga egilganda qaytib keldik. Taz chivinni qo'ndirmas, chivin tazni tindirmas. Tarix, falsafa, adabiyot, estetika va tabiiy fanlarning qonuniyatlarini xeyli mukammal egiladi. Yaponiya komandasi nuqta top musobaqasida Koreya komandasiga utirib qo'ydi. Ovozim quloq tubimda dahshatli guldirmamidek guldurlab o'tdi. Un, tuz va suvni aralashtirib, langman xemirdek normal xemir yo'g'iramiz. Lekin bog'bonlar ancha rozi emas. O'likka yig'ilgan ishim. Anglasam, siz hozir o'yinchoq shirkatida xizmat qildikansiz. O'zim turkchani ancha bilmayman, ammo bu naqshnoma hamisha quloq tubimda. Amaliyotda mening bu qabohatli reallikni ko'rgim yo'q edi. Olti buyuk siyosat degani quruq so'z. Uning foydasini biz ko'rdikmi? Kechada kimdir biri g'ingshib-naqsh etib o'tib ketdi. Qaysi hodisalar yoki tajriba natijalari tuvandikilarni tushuntirib berdi. Boshqa bolalarmo jim bo'lib ketishdi. O'zgartish menga nisbatan haqiqatan oson emas. Qarg'ay o'q yiltizliq, yog'och g'ulluq, sovuqqa chidamliq, egil o'sadigan o'simlik. Qayyumbek xo'jam, Nazarxon xo'jamlar ilib ketdi. Tillay desam, sen bilan hech qanday adovatimiz yo'q. Biroq kaltak silay desam, jiniga ichim og'irdi. Bir uydan chiqib o'tib, keyniga qarab qo'yib kelib yotadi. Uning qalpoqlari lo'mildidi. Ovozi chiqmadi. Qo'yoq chor soqili titradi. Beshi qaydi. Har qandaq ishda kishilar bilan kengashish kerak, lekin ko'ngil tortgan ishni qilaverish kerak. Endi egizlik o'lchashga doir bir qancha masalani ko'rib o'tayli. Bu hargizmi Yaponiya askarlari o'lishni istaydi deganlik emas. Honijinning beshiga kelgan kun Mozayning beshig'imi keladi. Yana bir gapni so'rsam bo'larmi? Kecha va kunduz uningda almashib turadi. Buningdan 100 necha yil ilgari Angliyada Darwin ismli bir olim o'tgan. Do'stim bilan billa bozor aylanib, shundoq chiroyli chapondan birini setib oldim.
موڭغۇلكۈرە ناھىيەسىنىڭ شوتا دېگەن يېرى تېخىمۇ گۈزەل. كەچۈرۈڭ، مەنمۇ ئالغاش كەلمەپتىمەن. خوشلىشىدىغان چاغدا ئۆيگە بارغاندا ئاپىڭىزغا ئېيتىشنى ئۇنتۇپ قالماڭ دەپتۇ. گەپكە گەپ كەلگەندە ئاتاڭدىنمۇ قايتما. قارىغۇغا يول كۆرسەتسە، ئۆزۈم تاپقان يول دەيدۇ. ساۋاقداشلارنىڭ بەزىلىرى ناخشا ئېيتتى، بەزىلىرى ئارغامچا تاقلىسا، يەنە بەزىلىرى قوغلاشماق ئوينىدى. ھەر بىر ئېلېمېنت خەلقئارادا ئورتاق ئىشلىتىدىغان بەلگە ئارقىلىق ئىپادىلىنىدۇ. مەن تېلېفون رېمونت قىلىشنى بىلىمەن. 4 كۆز بىلەن كۈتە-كۈتە جەنۇب شامىلى سوقۇپ باھارنىڭ قەدىمىمۇ يېقىنلاشتى. ئۇ ياسىننى چوقۇم مەسخىرە قىلىدۇ. ئىنساپ بار يەردە بەرىكەت بار. بىردىلا ئارىشاڭ جىڭ. ئورمىنى تولا ئورۇپ بىلىكىڭ تالدىمۇ يارىم، ئاز كۈن ئويناپ ئايرىلدۇق، يۈرىكىڭ قاندىمۇ يارىم. ئۇزاق ئۆتمەيلا مېڭىپ تاغنىڭ ئالدىغا كەلدى. ياپونىيەدىكى مەجبۇرىي مائارىپ تۈزۈمىمۇ مۇشۇ ۋاقىتتا تۇنجى قېتىم يولغا قويۇلدى. ئۇنى پۈتۈن مەملىكەتكە ھاكىم قىلدى. ئۇنىڭ قولى ئۇزۇن، سۆزى ئاقىدىغان بولدى. بۇنى كۆرگەن شامال بالا خامانغا قاراپ پۆۋلەشكە باشلاپتۇ. بالا ئەمدى ئۇنى كەتمەنگە دەستە قىلماقچى بوپتۇ. مەكتەپ ۋە ئاتا-ئانىلار مەكتەپ سىرتىدىكى پائالىيەتنى قانداق قانات يايدۇرۇشنى مەسلىھەتلەشتى. دۇدۇقلىماي ئوقۇ دېسەم نەچچە كۈن كەتكۈدەك. تاڭ ئاتقاندىن كېيىن ئەل ئەمىن ئېلانى چىقىرىلىپ، لەشكەرلەرگە ئىنئام بېرىلدى. شۇ كۈنى مەجلىستە كادىرلارنى ئورۇنلاشتۇرۇش مەسىلىلىرىمۇ مۇزاكىرە قىلىندى. بۈگۈن نېمە بولدىكىن، تېلېفونۇمنىڭ سىگنالى بەك ناچار. تازا ياخشى تارتمايۋاتىدۇ. ياخشى كۆرۈشتىن نەپرەتلىنىشكە، ئاندىن ھېچقانداق ھېسسىياتىم قالمىغۇچە 5 يىل ۋاقىت كەتتى. گۈلسۈم ئېغىر بىر يۈكنى زىممىسىدىن ئېلىۋەتكەندەك يېنىك نەپەس ئالدى. لېكىن بۇ مۇساپىنى بېسىۋاتقانلار بۇنى ھېس قىلالمايدۇ. ۋەتەن، سەن ئۈچۈن جېنىم پىدا. دېھقان ئوغلىنىڭ مەسلىھەتى بويىچە پىياز تېرىپتۇ. ئېرىنى بەك كۈنلەيدىغان خوتۇنلار ئۆزىگە ئىشەنمەيدۇ. ئېرىنى كىچىك بالىسىدەك باشقۇرۇپ تۇرۇۋالىدۇ. مەن ئىشنىڭ مۇنداق ئاسانغا چۈشىدىغانلىقىنى زادىلا بىلمەپتىمەن. مېنىڭ نەۋرە سىڭلىم ئىككىنچى بالىسىغا قورساق كۆتۈرگەندە بەك گۇمانخور بولۇپ قالغان. ئەجەب بېرىپ كەتتىم، كاللام ئىشلىمەيۋاتىدۇ. شۇنى سىزدىن سوراپ باققۇم بار. ئۇنىڭ نەرى ماڭا ئوخشىمايدىكەن. قانداق ئالاھىدە يېرى باركەن؟ ئۇ ئالتۇن، قورال، ئەپيۈن سودىسى قىلىپ قالتىس بېيىغان. ئۇ پائالىيەتنىڭ ۋاقتىنى بىر ئاز كەينىگە تەڭشىگىلى بولامدۇ؟ ماشىنا ئادەمنى ئۇزۇن توك سىمى بىلەن بىللە سۆرەپ يۈرگىلى بولمايدۇ-دە. پاراڭ بىلەن بولۇپ كېتىپ، ۋاقىتنىڭ قانداق ئۆتۈپ كەتكەنلىكىنى ئۇقماي قاپتىمىز. 2 ئايدا بىر قېتىم ئىشلەتسىڭىز كۇپايە. ئالىم قىزغۇچ سېرىق رەڭلىك بەرگىنى ئۈزۈپ ناخشا ئېيتىپتۇ. ئۇيغۇرلاردا 7 سانىنى مۇقەددەسلەشتۈرۈش ئەتراپىدىكى باشقا دىنىي مەدەنىيەتلەرنىڭ تەسىرىدىن بارلىققا كەلگەنلىكى مەلۇم. بۇنىڭدىكى يېڭىلىقلارنى تۆۋەندە سىلەرگە كۆرسىتىپ ئۆتىمىز. غورا غورنى كۆرسە ئالا بوپتۇ. چاي ئىچىپ بولغاندىن كېيىن ئايالىم شىرەنى يىغىشتۇردى. قۇۋلۇقتىن شۇملۇق تۇغۇلار. يېقىندىن بۇيان مەن كىم دېگەن مەسىلىسىدە ئويلىنىدىغان بولۇپ قالدىم. يەنى ئومۇملاشتۇرۇپ ئېيتقاندا، يۇقىرىراق ئىقتىسادىي كىرىم ۋە شۇ ئارقىلىق ئەمەلگە ئاشىدىغان ياخشىراق تۇرمۇشتىن ئىبارەت. چاپخانا ئالىمەن دەپ قارىغۇ قىپتۇ. مەن ئۆيگە قايتىپ كىرىپ ئۇزاق ئۆتمەيلا غېنى يەنە پەيدا بولدى.
بەزىلەر يامغۇردا ماڭىدۇ، قالغانلىرى پەقەت يامغۇردا ھۆل بولىدۇ. مەن تېخى سېنى مويسىپىت مۆتىۋەر بولغاندىكىن جەزمەن دانا پىكىرلەر بايان قىلار دەپ ئويلاپتىمەن. ئىنسانىيەت تارىخىدىكى ھەر بىر مۆجىزە، ئۇلۇغ ئىشلار كىشىلەرنىڭ قان تەر تۆكۈشى بىلەن ۋۇجۇدقا كېلىدۇ. نېمىشقا سىلى تەڭرى ماڭا ئۇزاق ئۆمۈر ئاتا قىلدى دەيدىلا. ئۆزى ئافرىقىلىق ئاق تەنلىك بولۇپ، يېشى مەن بىلەن تەڭ، باللىرى مېنىڭكىدىن كىچىك. كېيىن دەپ بەرسەم سىز زىيادە چارچاپ كېتىپسىز دەيدۇ. 70 مو يەر ئوغۇت بوغدەك گەپكەن ماۋا. تۇرپاندا ھۆل يىغىن ئىنتايىن ئاز. سەن چىقمىساڭ مەن چىقىپ كېتىمەن. بۇ يۇرتقا ئاياغ باسمايمەن. قاچان مېيىككە نۇبايەك بوتۇن. قۇشقاچ كىچىك بولسىمۇ ھەممە ئەزاسى تولۇق. بىلگىنىڭنى ئايىما، بىلمىگەننى بىلىمەن دەپ كايىما. مۇھەببەتنىڭ قارشىسىدا نەپرەت بولمايدۇ. ئۇلار بىرەر كىشىنى مەسئۇلىيەت بىلەن سۆيمەيدۇ ياكى سۆيدۈرەلمەيدۇ. ئابدۇخالىق ئاكام ئېغىلدىكى ئاتنى توقۇپ، كىچىك ئاكام ئابدۇقەييۇمنى چاقىرتتى. مۇشكەمدە تاقا-تۇقا سۆزلەيدىغانلار كۆپىيىپ قالدى دېسە. ئەتە قەشقەر شەھەرلىك پەن تېخنىكا سارىيىدا لېكسىيە بار دەپ ئاڭلىدىم. راست شۇنداقمىكەن؟ ۋاھ، نېمە دېگەن سالقىن شامال ھە؟ يىگىت ئېغىر ئۇھسىنغان ھالدا قار ئۈستىگىلا تىزلاندى. يارايسەن، ۋاي غەزەل. ئۇستازىم سېنى يېمەكلىك كۆتۈرۈپ كەل دېسەم، بۇ يەردە ئۇخلاپ يېتىپسەنغۇ. ئېلېكتىر ماگنىتنىڭ كۈچلۈك ئاجىزلىقى نېمە بىلەن مۇناسىۋەتلىك بولىدۇ؟ يالغۇز قىر ئاشقۇچە كۆپ داۋان ئاشار. دىسكى سىغىمى چوڭراق، ئۆچۈرۈلگەن ماتېرىياللار كۆپرەك بولسا، تەكشۈرۈش ۋاقتى سەل ئۇزۇن بولىدۇ. ئابدۇللا ئابدۇرېھىمنىڭ شاش ۋاقىتلىرى. دەرەخلىك يېزىدىن بوش ئاڭلىنىۋاتقان قوڭغۇراق ئاۋازىنى سادىق پۈتۈن دىققىتى بىلەن ئاڭلاۋاتاتتى. سىڭلىم ئىككىمىز كۆل سۈيىنى ئۇچۇملاپ ئېلىپ يۈزىمىزنى يۇدۇق. نۇرى ئوقۇغۇچىلار ئىچىدە ئابرۇيلۇق، چۈنكى ئۇ تولىمۇ ئۆتكۈر ۋە تىرىشچان. سودا-سېتىق پۇلدىن باشقىنى تونۇماس. ئىزدەش كۆزنىكىنىڭ كۇنۇپكىسىدا خەت كۆرۈنمەيدىغۇ. چۈنكى قىز يىگىتلەر ئوتتۇرىسىدا ئادەتتە تۇنجى خەتنى ھېچقاچان قىزلار يازمايدۇ. ياسىن ئۇ ئىككىسىگە قاراپ ساۋۇتنىڭ گېپىگە ئىشەندى. قىزمۇ بۇ گەپنى تەستە چۈشىنىپ ئۆزىنىڭ يىراقتىن كەلگەنلىكىنى ئۇقتۇردى. ئەگەر مەن بۇ يەردە بولغان بولسام، جەزمەن بۇ يولنى ماڭغان بولاتتىم. دەم ئېلىش ھەجەپ ئىتتىك تۈگەپ كەتتى دېسە. ئاشۇ يىراق ئۆتمۈشتە ئاتىلىق ئۇرۇقداشلىق تۈزۈمى ئورنىتىلغان. ئەمسە ھازىرلا ساۋاق بەر، مەن خەت ئوقۇش بىلەن يېزىشنى ئۆگىنەي، دېدى لۇتپۇللا دادىسىنى ئالدىرىتىپ. ئىنگلىز تىلى ئۆگىنىش قىزغىنلىقى. ئاچچىقنىڭ دورىسى سۈكۈت. ئۇ سۇ دەرۋازە مەھەللىسىگە كەلدى. تۇزلۇق قاپاقتىن تۇز، ياغلىق قاپاقتىن ياغ تەپچىيدۇ. كۆزلىرىدىن غەزەپ نەپرەت ئۆچمەنلىك چىقىپ تۇراتتى. مەن رىسالەتنىڭ ئاخىرقى سۆزىگە كۈلۈپلا قويدۇم. ئىمتىھاندا شۇنداقمۇ كۆچۈرگەن بارمı دەيمەن. توۋا قىلدىم خۇدايىم. ئەلنىڭ غېمىنى يېگەن ئەر ئۆلمەس. ۋاھالەنكى بەزىدە قاتتىق يامغۇر ياغىۋاتسىمۇ قۇياش پارلاپ تۇرىدۇ. قەلب كۆزۈڭنى مال دۇنيا توسۇۋالسىلا، سەن باشقىلارنى كۆرمەي ئۆزۈڭنىلا كۆرىدىغان بولۇپ قالىسەن. ئۈرۈمچىنىڭ كۆزىنى بەكمۇ ياخشى كۆرىمەن. ئۆز نەپسىنى ۋە نەپسىنىڭ شەھۋەتلىرىنى يېڭەلمىگەن كىشى قانداقمۇ دۈشمىنىنى يېڭەلىسۇن. ئەسقاتمايدىغان دوستلار چەمبىرىكىگە كىرمەڭ. پىرىنسىپ باشقا بارلىق مەركەزلەرنى توغرا ئورۇنغا قويۇشنى كاپالەتكە ئىگە قىلىدىغان ئەڭ مۇھىم مەركەزدىن ئىبارەتتۇر. ئۇ كۈنى سۈبھىنى پىيادە جەنۇبىي قوۋۇقتىن باشلاپ كوچا چىڭداتتىم. قۇش ئاسماندا ئۇچسا سايىسى يەرگە چۈشەر.
ئاۋازىڭ قۇلاق تۈۋىمدە دەھشەتلىك گۈلدۈرمامىدەك گۈلدۈرلەپ ئۆتتى. يانفوندا كۆرگىلى بولىدىغان ياخشىراق بىر مۇنبەر تەۋسىيە قىلساڭلار بوپتىكەن. ئىنگلىز تىلىنى ياخشى ئۆگىنىش بولسا بىزنىڭ ئورتاق نىشانىمىز. يارغۇل قەدىمىي شەھەرنىڭ خارابىسى سىرلىق ھەم ھەيۋەتلىككەن. ئۆزۈمنى ئاسماندا ئۇچۇۋاتقاندەك ھېس قىلاتتىم. 5 مىنۇتلۇق يېرىنى كۆرۈپلا «ھۆ» دېدىم. رولنى پەقەتلا ياخشى ئالالماپتۇ. ئاپلا، تېلېفونۇمنى ياتاقتا ئۇنتۇپ قاپتىمەن. ئۆزىڭىز كەلمەيلا قالماستىن، بەلكى باشقىلارنىڭ كېلىشىگىمۇ توسالغۇ بولدىڭىز. مەن خېلى كۈچىنىپ ئىشلىدىم. كىتابلار ئىشكاپتا رەتلىك تىزىقلىق تۇرىدۇ. ئۇ ئاخىرى ئويغاندى. ئويغىنىپلا سېرىق قىزغا ئايلىنىپ قالدى. تۆۋەندىكى ھۆكۈملەرنىڭ توغرا خاتالىقىغا ھۆكۈم قىلىڭ. ساقچى پونكىتىنىڭ ئالدىدا كالتەك تۇتقان، كۆزلىرى تىكىلگەن ساقچىلار تىزىلغان ئىدى. ھازىر ھەدەپ ئېتىزدا ئېرىق چاپماقتا. چەكسىز كەتكەن بوزلۇق ئۇنىڭ يېرى. ھەرەج تارتىپ گۈللەرنى ئۇيغۇرچە ئىسمى بىلەن رەتلەپ چىقتىم. ئۇ نۇتۇق سۆزلەپ بولغاندىن كېيىن يەنە بەزى ئەڭ يېڭى سانلىق مەلۇماتلارنى تولۇقلاپ قويدى. ئاز بولمىغان ئەدەبىي ئەسەرلەر مۇشۇ ژۇرنال سەھىپىلىرى ئارقىلىق جامائەتچىلىك بىلەن يۈز كۆرۈشتى. شۇنداق قىلىپ، ئۇنىڭ پۇللىرى قانچە كۆپ بولغانسېرى تۈگۈنلىرى ئۇنىڭدىن بەكرەك كۆپەيدى. ئەگەر بىز بۇنىڭدىن كېيىنمۇ ياخشى ياپالمىساق، ئۆزىمىزدىن غۇرۇرلانغىنىمىزنىڭ قانچە ئەھمىيىتى بولمايدۇ. ھىندىستاننىڭ ئافغانىستانغا ئەسكەر كىرگۈزۈشتىكى مەقسىتى نېمە؟ شۇندىلا پۇختا ئۇۋا ياسىغان بولىسەن. مەن خوتەن شەھەر ئىچىدىن، ئىسمىم چىمەنگۈل. بىراق نېرى-بېرى دېمەي، ئۇنىڭ دېگىنىگە ماقۇل بوپتۇ. تاغ جىلغىسىدا تۇرۇپ كۆرگىلى بولماسقا مۇمكىن، لېكىن ھەر بىر تاغدىن ھالقىيدىغان يول بار. ئۇ سۆرۈن تەلەت داداڭنى ساڭا زۇلۇم قىلمىسا، خاتىرجەم يۈرەلمەمدىغاندۇ، دەپمۇ ئويلاپ قالاتتىم. ئۇ ئۆمۈر بويى ئۆز خىزمىتىگە سادىق بولۇپ، ئادىمىيلىك بۇرچىنى ئادا قىلىپ كەلگەن ئىدى. بېلىقچى، ئوتۇنچى، ئوۋچى، ئىشچى، كىگىزچى، گىلەمچى، بوياقچى، ياغچى. شۇ ماڭغانچە بىز مانا بۈگۈنكىدەك ھالەتكە كېلىپ قالدۇق. ئانا تىلغا ھۆرمىتىم زور بولغاچقا، تور دۇنياسىدىكى بۇ رەسىمنى دوستلارغا سۇندۇم. ئۆز ئانا تىلىدىن باشقا پارس ئەرەب تىلىنىمۇ پۇختا ئىگىلىگەن. ئىنىم ئەمدى 5 ياشقا كىرگەن بىلەن ئۇ 1دىن 100گىچە سانىيالايدۇ. شۇڭا بۇمۇ توغرا جاۋاب بولىدۇ. ھەر قانداق ئادەمگە باراۋەر مۇئامىلە قىلىشى، مەڭگۈ كەمتەر بولۇشى لازىم ئىكەن. خوتەن ۋىلايىتى لوپ ناھىيەسى ئاچچىق يېزىسى. ئۇ يەنە «گىگانت ئادەم» دېگەن فىلىمدا رول ئالغان. ئەمگەكچىلەرنىڭ ئىش ھەققىنى تۇتۇپ قېلىشقا ياكى سەۋەبسىز كېچىكتۈرۈشكە يول قويۇلمايدۇ. ياغاچچىلىق قىلىپ يىراق يېقىنغا ئۇستا ھۈنەرۋەن دەپ نام چىقارغان. چۈنكى ئۇ ئوغۇل بالىنىڭ سەمىمىي ئىكەنلىكىنى بىلىپ بولغان ئىدى. دادا، قىز دوستۇڭ بار ئوخشىمامدۇ؟ سەن سۆرىلىپ يۈرسەڭ يەنە كىم مېنىڭ لايىقى بولۇشنى خالىسۇن؟ تۈنۈگۈن مانچېستېر كوماندىسى بەك سەت ئۇتتۇردى. تام تۆپىسىدە 4 تورغاي يورغىلىيالماسمىش. ئەمما ئەتىسىلا يەنە قول بېرىشىپ يارىشىپ قالغان. ئوغلۇم، كانۋا كۆڭلەكنى بوۋاڭ ساڭا يادنامە قىلغان. مەن بېرىپ ھەسەل يىغىمەن دەپتۇ، ھەسەل ھەرىسى سوغۇققىنا. لېكىن بۇنى خوتۇندىن قورقۇش دەپ چۈشەنسەڭ بولمايدۇ. شۇنىڭ بىلەن ياغاچ تېخىمۇ ئىنچىكىلەپ چىش كولغۇچتەكلا بولۇپ قاپتۇ.